بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئەلۋەتتە، ئۇزۇندىن بۇيان ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا خىلمۇ خىل مىللىتىمىز ساھەسىدە خىلمۇ خىل خىزمەتلەرنى قىلىۋاتقان مەيلى تەشكىلات رەئىسلىرىمىز بولسۇن ۋە ياكى ئالىملىرىمىز بولسۇن، بۇلارنى پات-پات ھەر خىل ماۋزۇلاردا سۆھبەتكە تەكلىپ قىلىپ، خىلمۇ خىل تېمىلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، ئەلۋەتتە، تۈركىيەدىكى ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ناھايىتى كۆپلىگەن پائالىيەتلىرى، خىزمەتلىرى بىلەن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا مۇناسىۋەتلىك داۋاملىق ناھايىتى ئاكتىپ خىزمەت قىلىۋاتقان خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى خىزمەتلىرى ھەم كۈن تەرتىپتىكى مەسىلىلەر ھەققىدە سۆھبەت قىلىدىغانلىقىمىزنى ئېلان بەرگەنتۇق. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلار تونۇشلۇق بولغان خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى باش كاتىپى ئابدۇرېشىت ئەمىن ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. بىۋاسىتە پروگراممىغا كىرىپ كەتسەك، ئۇنداق بولسا، ئەلۋەتتە، ئىلگىرىمۇ داۋاملىق ھالەتتە خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ۋە ئۇنىڭغا ئەزا بولغان تەشكىلاتلارنىڭكى مەسئۇللىرىنى چاقىرىپ، خىلمۇ خىل سۆھبەتلەرنى قىلىپ كېلىۋاتىمىز. سىز بىلەنمۇ ئۆتكەندە بىر تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئىسلام دۇنياسىغا ئالاقىدار قىلىۋاتقان خىزمەتلىرى ھەققىدە تەپسىلىي بىر سۆھبەت قىلغان. ئەمدى سىلەر ئەلۋەتتە كۆپلىگەن تەشكىلاتلارنى ئاستىڭلاردا بىرلىشىپ تۇرۇپ خىزمەت قىلىپ كېلىۋاتىسىلەر. مەسىلەنگە، مۇشۇ 2023-يىلى 9-ماي ئىستانبۇلدا تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئىككىنچى نۆۋەتلىك كېڭەيتىلگەن كېڭەش ھەيئىتى يىغىنى ئېچىلدى. بۇ يەردىمۇ ئەلۋەتتە نۇرغۇن تەشكىلاتلار ۋە ياۋروپادىن ھەم يەردىن قاتناشقان تەشكىلاتلار ھەم خىزمەت دوكلاتى ۋە بۇنىڭدىن كېيىنكى قىلماقچى بولغان خىزمەتلىرىڭلار ھەققىدە ناھايىتى كەڭ دائىرىدە بىر كۈنلۈك بىر يىغىن ئېچىلدى ئەمدى. شۇڭا خەلقىمىزگە بۇندىن كېيىن، ئۆتكەندە مالايسىياغا بېرىپ كەلگەندە زىيارەت قىلغان، سىز بىلەن بىللە سۆھبەت قىلغانتۇق. بۇندىن كېيىن قىلماقچى بولغان مۇشۇ قېتىمقى يىغىننىڭ روھى بىلەن بەزى بىر يېڭى قارارلار ھەققىدە، قىلماقچى بولغان خىزمەتلىرىڭلار ھەققىدە خەلقىمىزنى بىر مەلۇماتقا ئىگە قىلساق دەپ ئولتۇرۇپتۇق. ئالدى بىلەن ئومۇمىي شەكىلدە بىر توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت سىزگە. ئەمەلىيەتتە، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ئۆزىگە ئەزا بولغان تەشكىلاتلارنى، يەنى ئاستىدا ئەمەس، يەنى بىللە باراۋەر شەكىلدە داۋام قىلىۋاتقان بىر تەشكىلات. يەنى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى مەقسىتى، بىز ھەر قېتىملىق نېمىمىزدە، پروگراممىلىرىمىزدا، پائالىيەتلىرىمىزدە مەيلى خەلقىمىزگە بولسۇن، مەيلى باشقا مىللەتلەر بىلەن بولغان كۆرۈشۈشىمىز بولسۇن، بىزنىڭ ئاساسىي ئىككى نىشانىمىز بار دەپ ئېيتىپ كەلدۇق. بىرىنچىسى، خەلقىمىزنىڭكى ئازادلىقى، مۇستەقىللىقى ئۈچۈن ئېلىپ بارغان سىياسىي خىزمەتلىرىمىزنىڭكى ئۇتۇق قازىنىشى، پائالىيەتلىرىمىزنىڭ. ئىككىنچىسى بولسا، يەنى ۋەتەندىكى خەلقىمىزنىڭكى ۋەكىللىرى ھېسابلىنىدىغان ۋە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى كاپالىتى ھېسابلىنىدىغان شەرقىي تۈركىستان مۇھاجىرەت جەمئىيىتىنىڭكى تەرەققىياتى ۋە كۈچلىنىشى. بۇ ناھايىتى مۇھىم بولغان بىر مەسىلە. بىز بۇنىڭ ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىدىغانلىقىمىزنى ئېيتىپ كەلدۇق ۋە پائالىيەتلىرىمىزگە قارالغاندىمۇ، بەزى پائالىيەتلىرىمىز سىياسەتچىلەر بىلەن سىياسىي پائالىيەتلەر، سىياسىي نۇقتىدىن بولسا، بەزى پائالىيەتلىرىمىز كۆپىنچە خەلقىمىزنىڭكى، مەسىلەن، مەيلى قۇربان ھېيتلىق پائالىيەت، روزا ھېيتلىق پائالىيەت، رامىزانلىق پائالىيەت ياكى باشقا-باشقا ياردەم پائالىيەتلىرىمىز، تەلىم-تەربىيە پائالىيەتلىرىمىز نۇقتىسىدىن خەلقىمىزنىڭكى، مۇھاجىرەتتىكى خەلقىمىزنى كۈچلەندۈرۈش شەكلىدە بولاۋاتىدۇ. ئەمدى كېڭەيتىلگەن كېڭەش يىغىنىغا كەلسەك، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى تەشكىلىي قۇرۇلمىسىدا ئىدارە ھەيئەت بار. ئىدارە ھەيئەت 11 كىشىدىن تەركىب تاپىدۇ. بىز تەشكىلاتلار بىرلىكىنىڭكى قارار ئالىدىغان ئورگىنى. خوش. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى مەسلىھەتچىلەر كونسېيى بار. مەسلىھەتچىلەر كونسېيىدا ھازىر 12 كىشى بار، پەرقلىق مىللەت ۋە خەلقلەردىن تەركىب تاپقان بىزنىڭ تەشكىلاتلار بىرلىكىنىڭكى رەئىسىگە بىۋاسىتە ھالەتتە سىياسىي، ئىجتىمائىي ۋە باشقا نۇقتىلاردىن تەۋسىيە ۋە تەكلىپ پىكىرلەرنى بېرىپ كېلىۋاتىدۇ. ئۈچىنچىسى بولسا، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئىجرائىيە قۇرۇللىرى بار، ئىجرائىيە ئورگانلىرى، ھەيئەتلىرى ۋە گۇرۇپپىلىرى بار. مەسىلەن، تاشقى ئىشلار كاتىپ ھەيئىتى، تاشقى ئىشلار ھەيئىتى، ئاياللار، ئائىلە خىزمەتلىرى، ياشلار خىزمەتلىرى، ئىجتىمائىي خىزمەتلەر، ئىجتىمائىي پائالىيەت ۋە تەرتىپ خىزمەتلىرى دېگەندەك. ۋە بۇنىڭ بىلەن قوشاپ، بىزنىڭكى تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئىجرائاتلىرىنى ھەم دوكلات قىلىش، ھەم خەلقىمىز بىلەن بولغان مۇناسىۋەتنى تېخىمۇ قويۇقلاشتۇرۇش ۋە خىزمەتلىرىمىزدە بىز ۋەدە قىلغان ئىدېئولوگىيە ۋە مەقسەت، نىشان، قىممەت قاراشلىرىمىزغا سادىق قېلىشىمىزنى ۋە قالغانلىقىمىزنى ئىسپاتلاش ۋە قېلىشىمىزغا كاپالەتلىك قىلىش ۋە شۇنىڭدەك خەلقىمىز بىلەن بولغان ۋە خەلقىمىزنىڭ ئىچىدىكى جامائەت ئەربابلىرى، ۋەكىللەر ۋە ۋەكىل خاراكتېرلىك شەخسىيەتلەر بىلەن بولغان ئالاقىمىزنى كۈچەيتىش مەقسىتىدە قۇرغان ۋە بىرلىكىمىزنىڭكى مۇھىم ئاساسىي پىلان ۋە پروژىلىرىنى ۋە قىممەت قاراشلىرىنى تەستىقلايدىغان سەۋىيەدىكى كېڭەيتىلگەن كېڭەش ھەيئىتىمىز بار. يەنى بۇ بىزنىڭكى تەشكىلاتلار بىرلىكىنىڭكى مۇھىم چوڭ ئورگانلىرىنىڭكى بىرسى ھېسابلىنىدۇ. ھازىرغىچە كېڭەيتىلگەن كېڭەش ھەيئىتىمىزنىڭكى 98 دانە ئەزاسى بار. خوش. يەنە تەشكىلاتلار بىرلىكىگە ئەزا بولغان بارلىق تەشكىلاتلار، تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ھەر قايسى ئىجرائىيە ھەيئەت مەسئۇللىرى ۋە شۇنىڭدەك تەشكىلاتلار بىرلىكىگە مەسلىھەت ۋە پىكىر بېرىش ئېھتىماللىقى دەپ قارالغان جامائەت ئەربابلىرى، ئاكادېمىكلەر ۋە باشقا پەرقلىق تەشكىلاتلارنىڭكى ۋە جامائەت جەمئىيەتلەرنىڭكى ۋەكىللىرىدىن تەشكىل تاپقان بىر 98 كىشىلىك بىر ھەيئەت بۇ. ئەمدى بۇ ھەيئىتىمىز 3 ئايدا بىر قېتىم چوقۇم يىغىلىدۇ. بىرىنچى ئايدا يىغىلغانتۇق. ئۇنىڭدىن كېيىن ئەسلى بىزنىڭكى پىلانىمىز بويىچە تۆتىنچى ئايدا يىغىلىشى كېرەكتى. ئەمما تۆتىنچى ئايدا يىغىلالمىغانلىقى ئۈچۈن رامىزان ۋە باشقا مەسىلىلەر سەۋەبلىك بىز رامىزاندىن كېيىن بەشىنچى ئايدا يىغىلغان بولدۇق. كېيىنكى يىغىنلىرىمىز يەنە 3 ئايدىن كېيىنكى نېمىدە پىلان بويىچە داۋاملاشقۇسى ئىنشائاللا. ئەمدى بۇ قېتىملىق كېڭەيتىلگەن كېڭەش يىغىنىمىزدا ئاساسلىقى بىز تەشكىلاتلار بىرلىكىنىڭكى مۇشۇ بىر قانچە ئاي ئىچىدە بېرىلگەن، يەنى بىرىنچى مەۋسۇملۇق خىزمىتىدىن دوكلات بەردۇق. ئۇنىڭدىن كېيىن شۇ يەردىكى بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلىرىمىزدىكى نىشانلىرىمىزنى تىلغا ئالغان بولدۇق. ۋە شۇنىڭدەك ئۇ يەردىكى قاتناشقان ئۇستازلىرىمىزدىن ۋە قاتناشقان باشقا ئەزالاردىن پىكىر، مەسلىھەتلەرنى ئالغان بولدۇق. ئەمدى كېڭەيتىلگەن كېڭەش يىغىنىمىزنىڭكى روھىدا، يەنى دېيىلگەن نۇقتىدا بىزنىڭكى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى شەرقىي تۈركىستان داۋاسىغا بولغان چۈشەنچىسىدە، بۇنى بىز كۆپ قېتىم ئېلىپ ئېيتقاندەك، شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى قولغا كەلتۈرگىلى بولىدىغان بىر نىشان. خوش. ۋە بۇ شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى بىر تەشكىلاتنىڭكى سىياسىي نىشانى بولۇش سۈپىتى بىلەن، يەنى بىزنىڭ بىر سىياسىي نىشانىمىز بولۇش سۈپىتى بىلەن بىزنى خەلقئارا كۈن تەرتىپتە، خەلقئارا سىياسەتتە مەلۇم نۇقتىدىن بىر سىياسىي كۈچ ۋە سىياسىي ئېتىبارغا ئېرىشتۈرەلەيدىغان بىر ئىدېئولوگىيە. يەنە بۇ يەردە مۇھىم بىر نۇقتا بار. كۆپىنچە كىشىلەر شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى نىشانى قىلىۋاتقان تەشكىلاتلار خەلقىمىز تەرىپىدىن قوللاشقا ئېرىشسىمۇ، ئەمما سىياسەتچىلەر ۋە دۆلەتلەر تەرىپىدىن بۇنداق بىر نەرسىگە ئېرىشمەيدۇ دەپ قارايدۇ. ياكى بۇ پىكىرنى ئوتتۇرىغا قويىدۇ. ئەمما يەنى بىز شۇنىڭغا ئىشىنىپمىز ۋە شۇنىڭغا، يەنى تەجرىبە قىلغانلىقىمىز ئۈچۈن ئىشىنىپمىز ۋە بىلىپمىز. شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى بىر تەشكىلاتنىڭكى سىياسىي نۇقتىدىن بىر كۈچكە ۋە ئېتىبارغا ئېرىشتۈرىدىغان بىر ئىدېئولوگىيە. ۋە بۇ مۇستەقىللىققا يەتكۈزىدىغان سىياسىي يول، خەرىتە، پىلان، ئىجرائات ۋە پروگراممىلار بىر تەشكىلاتنى مۇۋەپپەقىيەتكە، ھەمكارلاشقۇچىلارغا ياردەمگە ۋە شۇنىڭدەك بۇ تەشكىلاتنىڭ تەرەققىياتىغا ھەسسە قوشىدىغان ئامىللار. ۋە بۇ ھەسسە قوشۇش جەريانىدا مۇستەقىللىققا ئېرىشىش تېخىمۇ مۇمكىن، تېخىمۇ ئاسان قولغا كەلتۈرۈلىدىغان بىر نەرسىگە ئايلىنىدۇ. يەنى بۇ يەردە بىر شۇنداق بىر زەنجىرسىمان بىر باغلىنىش بار. شۇنداق بولغانىكەن، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىمىز بۇ مۇستەقىللىق نىشانىنى ئاساس قىلغان ئاساستا ماڭغان بۇ يولىدا ئاساس قىلغان بىزنىڭ 1933تىكى جۇمھۇرىيىتىمىزنىڭكى تۆت ئاساسى بويىچە، ئىسلامىيەت، يەنى بىزنىڭ ئېتىقادىمىز ۋە كىملىكىمىزگە باغلانغان قىممەت قاراشلىرىمىز، ئازادىيەت، مۇستەقىللىق، ئۇخۇۋەت، قېرىنداشلىق ۋە ئادالەت، يەنى ئىچكى ئادالەت ۋە دۇنيادا بىر ئادىل بىر شەكىلدە خەلقىمىزنىڭ ھەق ھوقۇقىنىڭ قوغدىلىشى. يەنى ئەمەلىيەتتە ئادالەت نۇرغۇن نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇنىڭ بىرسى ھەق ھوقۇقىنىڭ قوغدىلىشى بار. بۇ تۆت ئاساسقا ئىشەنگەن ئاساستا بىرلىكىمىزنىڭ ئاساسىي نىزامنامىسى بويىچە بىر دېموكراتىك، بىر تىنچلىقپەرۋەر بىر دۆلەت، دۇنيادا ئۆز خەلقىمىزنىڭ ھەققى ۋە ھەق ھوقۇقى ئاساسىدا بىر دۆلەت قۇرۇش ئۈچۈن تىرىشىۋاتىمىز. بۇ تىرىشچانلىقىمىزدا، يەنى بىزنىڭ تەشكىلاتىمىزنىڭكى يېقىنقى بىر قانچە يىللىق سىياسىي ئىستراتېگىيىسى ئاساسىدىكى ئىلگىرىلىشىمىزدە، بۇ ئەلۋەتتە خەلقىمىز ئۈچۈنمۇ بىزنى تونۇش ۋە بىزگە بولغان قوللىشىنى بېكىتىشتە مۇھىم بىر رول ئوينىغانلىقى ئۈچۈن توختىلىۋاتىمەن. غەرب دۆلەتلىرىدىكى ئالاقىنى، يەنى مۇستەقىللىق ئاساسىدا غەرب دۆلەتلىرى بىلەن ئالاقىنى قويۇقلاشتۇرۇش ۋە غەربتە مۇستەقىللىقنى كۆزلەپ، بۇنىڭ ئۈچۈن ۋاز كەچمەستىن ھەرىكەت قىلغان بىر تەشكىلات سۈپىتىدە مەشرۇلىشىش، شەرقتە ئاساسىي كۈچ ۋە سىياسىي كۈچ ۋە ئىقتىدار، سىياسىي بىر قازىنىش، يەنى بىر مۇۋەپپەقىيەت پەيدا قىلىشتىن ئىبارەت بىر ئىستراتېگىيە بىلەن ئىلگىرىلەۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ياۋروپا ئىشخانىسى ۋە ياۋروپا ۋەكىلى رەسمىي شەكىلدە 5-ئاينىڭ 1-كۈنىدىن ئىشقا چۈشكەن بولدى. يەنى شىۋېتسىيە ستوكھولمدا خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ياۋروپا ۋەكىلى نىجات تۇرغۇن ئەپەندىم رەسمىي خىزمىتىنى باشلىغان بولدى. ۋە بۇ ئىشخانىمىزنىڭكى مۇھىم بىر ئاساسى، ئەلۋەتتە، بىزنىڭ ياۋروپادا ئۈچ دانە چوڭ، ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە قۇرغۇچى ئەزا تەشكىلاتىمىز بار. ياۋروپا شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى، فىنلاندىيە ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى ۋە شىۋېتسىيە مائارىپ ئۇيغۇر ئۇيۇشمىسى. بۇ ئۈچ چوڭ قۇرغۇچى تەشكىلاتىمىز بار. ئەزا. ئەمما بۇ ئەزا بولغان ئۈچ تەشكىلات ئۆزى يەرلىك شەكىلدە، ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەردە ئۆزىنىڭكى كىملىكى بىلەن، ئەلۋەتتە، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىگە ۋاكالىتەن بەزەن سۆز قىلغان بولسىمۇ، بىز ئەمدى بىۋاسىتە خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىگە ۋاكالىتەن خىزمەت قىلىدىغان بىر گۇرۇپپا بىلەن نىجات تۇرغۇن ئەپەندىمنىڭ باشچىلىقىدا جىددىي ھالەتتە ھەرىكەت ئېلىپ بېرىش ئارقىلىق شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ياۋروپادا تونۇلۇشى، قوبۇل قىلىنىشى، قانۇنىيلىشىشى ۋە تېخىمۇ كۆپ سىياسىي ۋە ئىجتىمائىي پائالىيەتلەردە ئورۇن ئېلىشىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ماڭدۇق. بۇ بىزنىڭكى بۇ ئىستراتېگىيەمىزدىكى مۇھىم بىر قەدىمى. شەرقتىكى كۈچىيىش ۋە شەرقتە بىر سىياسىي مۇۋەپپەقىيەتلەرنى ئەمەلگە ئاشۇرۇش نۇقتىسىدىن ھەممەيلەن كۆرۈۋاتقاندەك مالايسىيا، ئەمدى شەرق دۆلەتلىرىدە ئادەتتە سىياسىي نۇقتىدىن بىر تۇراقسىزلىق بولىدۇ. بىر دۆلەت كۈچلىنىۋاتىدۇ بەزەن، بەزەن يىقىلىۋاتىدۇ، بەزەن ئاجىزلايدۇ، قالايمىقانلىشىدۇ. ئەمما مۇشۇنىڭغا قارىماستىن بىز پەرقلىق سىياسىي، ئىجتىمائىي ئاكتورلارنى، ئامىللارنى ھېسابلاپ تۇرغان ئاساستا شەرق دۆلەتلىرىدىكى تۈركىيە بۇنىڭ ھەم ئىچىدە جىددىي ھالەتتە پەرقلىق نېمىلەردە ھەرىكەت قىلىۋاتىمىز. بىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ئۆزىمىزنىڭكى دەسمايىسىنى، قولىغا سولغان كۈچىنى خەلقئارا، خەلقىمىزنىڭ ئىرادىسى بولغان مۇستەقىللىق، قىممەت قاراشلىرى بولغان ئۇيغۇر، يەنى شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلۇق ياكى باشقا قازاق، قىرغىز، ئۆزبەك بولسۇن، ئۆزىنىڭ ئېتنىك كىملىكىگە باغلانغان بىر شەرقىي تۈركىستانلىق ۋە بىر مۇسۇلمانلىق قىممەت قاراشلىرى ئاساسىدا خەلقىمىزنىڭكى قوللىشى دەپ قارايمىز. بۇ قوللىشى ئاساسىدا بىز ئۆزىمىز ئىشەنگەن بۇ دەۋانىڭكى، بىز ئۆزىمىز ئىشەنگەن بۇ دەۋادا بېكىتكەن ئەمەلىي ۋە ئىجرا قىلغىلى بولىدىغان بىر مۇستەقىللىقنى كۆزلىگەن بىر ھەرىكەت سۈپىتى بىلەن ئىجرا قىلغىلى بولىدىغان سىياسەتلىرىمىز دەپ قارايمىز. يەنى بىزنى كىم، يەنى قايسى شەكىلدە سەن ئۇتۇق قازىنىسەن دېسە، بىزنىڭ جاۋابىمىز شۇ. بىز ئىشەنگەن ئىدېئولوگىيە، بىزنىڭ ئىدېئولوگىيە، ئۇلارنىڭ قىممەت قاراشلىرى ۋە ئۇلارنىڭ ئىرادىسىگە ۋەكىللىك قىلغانلىقىمىز ئۈچۈن بىزنى قوللايدىغان خەلقىمىز ۋە بۇ ئىدېئولوگىيە ۋە خەلقىمىزنىڭ قوللىشى ئاساسىدا بىز پەيدا قىلغان، ئوتتۇرىغا قويغان، ئىجرا قىلغىلى بولىدىغان ۋە مەنپەئەت قازانغىلى بولىدىغان ۋە مۇستەقىللىق نىشانىمىزدىن بىزنى ئازدۇرمايدىغان، ئىجرا قىلغىلى بولىدىغان سىياسەتلەر دېيەلەيمىز. بىز بۇ مۇشۇ ئاساستا كېڭەيتىلگەن كېڭەشتىن بۇ ھەقتە سۆزلەر ئېيتىلغان بولدى. مۇشۇ شەكىلدە بىز كېڭەيتىلگەن كېڭەش يىغىنىمىزدا بۇنى ئوتتۇرىغا قويدۇق ۋە مۇشۇ شەكىلدە داۋام قىلىدىغانلىقىمىزنى ئېيتتۇق. ئەمدى بۇ يەردە بىراز كونكرېتلاشتۇرغان ۋاقتىمىزدا، تەشكىلاتلار بىرلىكىمىز ھەر ئايدا بىر قېتىم ئۆزىنىڭكى ئايلىق خىزمەت دوكلاتىنى ھازىر تۆت خىل تىلدا ئېلان قىلىش ئارقىلىق خەلقىمىزگە ۋە باشقا دۆلەتلەرگە بىزنىڭ زادى نېمىلەرنى قىلىۋاتقانلىقىمىزنى خوش، خوش. ئىپادە قىلىۋاتىمىز. ۋە شۇنىڭدەك ئىككىنچى كونكرېتى نۇقتىغا كەلسەك، تەشكىلاتلار بىرلىكىنىڭكى بۇنىڭدىن كېيىن مالايسىيانى مەركەز قىلغان ئاساستا شۇ رايوندىكى دۆلەتلەر بىلەن بولغان ھەرىكەتلىرىمىزنىڭ تېخىمۇ كۈچىيىشى، تايلاندتىكى ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنىڭ تېزدىن ھەل بولۇشى ۋە شۇنىڭدەك تۈركىيەدىكى ۋەتەنداشلىق ئالغان ئۇيغۇرلار ئۈچۈن ئەلۋەتتە ئاللا ئۇلارنى ياخشىلىققا تېخىمۇ جىق قىلسۇن. ئەمما ۋەتەنداشلىق ئالالمىغان، يەنى گراژدانلىق ئالالمىغان، ئېلىشىدا بەزى مەسىلىلەرگە ئۇچراۋاتقان خەلقىمىزنىڭكى مەيلى تاللىشى تۈركىيەدە قېلىش بولسۇن، مەيلى تاللىشى باشقا يەرگە كېتىش بولسۇن، ئەڭ ئاۋۋال ئۇلارنىڭ بىر سىياسىي كىملىكىنى ئېنىق قىلىشىمىز كېرەك. خوش. قولىدا يا ھېچقانداق بىر ۋەتەنداشلىق يوق، قولىدىكى پۈتۈن بەلگىلەرنىڭ ۋاقتى ئۆتەپ كەتكەن، نەگە كېتىشنى بىلەلمىگەن، يا تۈركىيەدە قېلىشنى تاللىيالمايدىغان، يا تۈركىيەدىن كېتىشنى تاللىيالمايدىغان بىر ئەھۋال. يەنى بۇ چارىسىزلىك ئەھۋالىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن خەلقىمىزگە بىر قانۇنىي بىر سىياسىي كىملىك لازىم. خوش. بۇ كىملىكنى ھەل قىلىش. ئەڭ ئاۋۋال بىز خەلقىمىزنى، يەنى بۇنىڭ ئۈچۈن خەلقىمىزنىڭ ئىنتىلىشى بار دەپ ئىشەنگەن تۈركىيە ۋەتەنداشلىقىنى ھەل قىلىش ۋە شۇنىڭدەك بۇ يەردە ئەگەر ۋەتەنداشلىق مەسىلىلىرى بىراز ئۇزىغان تەقدىردىمۇ خەلقىمىزنىڭكى ئىنشاللا بۇ يېقىن مۇددەتتە ھەل بولىدۇ. بىخەتەرلىك ۋە قانۇنىي نۇقتىدىن ھېچقانداق بىر مەسىلىگە ئۇچرىماسلىق نۇقتىسىنى تېزدىن تىرىشىۋاتىمىز. بۇ ئەلۋەتتە داۋام قىلغۇسى. بۇ بىزنىڭكى ھازىرقى تەشكىلاتلار بىرلىكىنىڭكى خىزمەتلىرىدىكى مۇھىم نۇقتا. خوش، خوش. ئەلۋەتتە باشقا بۇ جەرياندا ئېلىپ بېرىلىۋاتقان ئىجتىمائىي پائالىيەتلەر، سىياسىي نامايىش، ئاخبارات ئېلان قىلىش يىغىنلىرى ئەلۋەتتە بار. شۇنداق ئۆتكەن قېتىملىق مەۋسۇملۇق يىغىنىمىزدىكى مۇھىم يارقىن نۇقتىدىن بىرسى، ھەممەيلەننىڭ شاھىت بولغىنىدەك، يەر تەۋرەش مەسىلىسىدە تەشكىلاتلار بىرلىكى بۈگۈنگە قەدەر كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتىمىزنىڭ ۋاسىتىسى ئارقىلىق 15 مىليون تۈرك لىراسى قىممىتىدىكى ياردەمنى ياردەم نېمىسىگە يەتكۈزگەن بولدى. خوش. يەنى بۇ مۇھىم بىر سان. ۋە شۇنىڭدەك مەن 4-ئاينىڭ 17، 18-كۈنى قەھرىمانماراشنى زىيارەت قىلىپ، ئۇ يەردىكى يەر تەۋرەشكە بولغان ياردەم ۋە باشقا خىزمەتلەردە بىزنىڭ قىلغان ياردەملىرىمىز، ئۇ يەردە بولۇۋاتقان خىزمەتلەرنى بىر تەكشۈرۈش ئېلىپ بارغان بولدۇق. بىزنىڭ تەكشۈرۈشىمىزدە ئېھتىياج داۋام قىلىۋېتىلغىلىق، يىقىلغان بىنالار، شۇ قىيىنچىلىق يەنى شۇ پېتى ھەل بولغىنى يوق. ئۇ شەھەر، ئۇ يەردىكى رايون ۋە خەلق نورمال بىر ھايات نېمىسىگە قايتقىنى يوق. ھېلىھەم ياردەمگە ئېھتىياجى بار. شۇ يەردىكى باشقا كۆچمەن خەلقلەر تېخىمۇ ئېغىر بىر ئەھۋالدا. ئەمما ياردەم تەشكىلات، ئەلۋەتتە دۆلەتنىڭ ياردەملىرى داۋام قىلىۋاتقان بولسىمۇ، ئەمما ياردەم تەشكىلاتلىرىنىڭكى سانى ئازىيىشقا باشلاپتۇ. خوش. يەنى بىز بارغان ۋاقتىمىزدا زاتەن ھېيت يېقىنلىشىۋاتقان بولۇپ، نۇرغۇن ياردەم تەشكىلاتلىرىنىڭكى ئادەملىرى ھېيتنى بىر ۋاقىت بەلگىلەپ، ھېيتتىن كېيىن بولدى، بىز توختىتىمىز دېگەن شەكىلدە ياردەملىرىنى توپلاپ، گۇرۇپپىلىرىنى يىغىپ قايتىشقا باشلاپتۇ. يەنى ئىخاخا ۋە بىر قانچە تەشكىلاتنىڭ سىرتىدا ھېچكىمنىڭ قالمايدىغانلىقى بىزگە بىلدۈرۈلگەن بولدى. مۇشۇنىڭغا قارىماستىن، بىزنىڭ تەشكىلاتلار بىرلىكىمىز يېقىندا تېخى سۇ ئېھتىياجىنى قاندۇرۇش ئۈچۈن يەر تەۋرەش رايونىدا بىر چوڭ تىردا سۇ ياردىمى قىلغان بولدۇق. ئىنشائاللا، يەنە بۇنىڭدىن كېيىنمۇ بىز ئۆزىمىزنىڭكى خەلقىنىڭ بىزگە بەرگەن ياردەملىرى ۋە شۇنىڭدەك خەلقئارادىكى باشقا ياردەملەشكۈچى تەشكىلاتلىرىمىز بىلەن بىرگە، خوش. ئۆزىمىزنىڭكى تۈركىيەدە ياشاۋاتقان بىر تەشكىلات، بىر ئاكتىپ ۋە خەلقئارا سەۋىيەدىكى بىر تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ ۋەزىپىمىزنى تېخىمۇ داۋاملىق ئىجرا قىلغان بولىمىز. ئەمدى بۇ يەردە بۇ نۇقتىدا مەنچە، گەرچە بۇ بىراز كېيىن قالغان جاۋاب بولسىمۇ، خەلقىمىزنىڭ كاللىسىدا بەلكىم بۇنىڭدىن كېيىنمۇ ئوخشاش ۋەقەلەر، ئوخشاش مەسىلىلەر يۈز بېرىدۇ. ئايدىڭلىشى كېرەك بولغان مۇھىم بىر نەرسە بار. بۇ ناھايىتى مۇھىم. بىر ئادەم بىر ئادەمگە نېمىشقا ياردەم قىلىدۇ دېسە، ياخشىلىق ئۈچۈن. بىر تەشكىلات بىر تەشكىلات بولۇش سۈپىتى بىلەن نېمىشقا ياردەم تارقىتىدۇ دېسە، ئۇ تەشكىلاتنى قۇرغان شەخسلەر ئۆزىنىڭكى ئۇ جەمئىيەتتىكى ئىجتىمائىي مەسئۇلىيىتىنى تونۇغانلىقى ئۈچۈن. مۇسۇلمان بولسا، ئىسلامىي ئىجتىمائىي مەسئۇلىيىتىنى تونۇغانلىقى ئۈچۈن. ئەمما بىر دۆلەت ياكى بىر خەلق، بىر مىللەت باشقا بىر مىللەتكە نېمىشقا ياردەم قىلىدۇ دېسە، ئەلۋەتتە، قېرىنداشلىق، ئىسلامىي مەجبۇرىيەت، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭدا ئاللاھتىن ئەجىر تىلەش، ياخشىلىققا ۋەسىلە بولۇش. ئەلۋەتتە، بۇ نەرسىلەرنى، ئەلۋەتتە، ئۇ مىللەت خەلقلىرى ئويلايدۇ، ئۇ بىر ئۇنىڭدىكى تۈرتكە. ئەمما ئۇنىڭدىن ئارتقان نەتىجە نېمە بولىدۇ دېسە، ئۇ نېمە دېسە، سىياسىي نۇقتىدىن ياردەم بەرگۈچىنىڭ ياردەم ئالغۇچى بىلەن بولغان مۇناسىۋىتىدىكى سىياسىي ئالاقىنىڭكى كۈچىيىشى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن تۈركىيەدە يەر تەۋرىگەن چاغدا كەلگەن خىتاي ئىچىدە بار. ھەم 70-80 دۆلەتنىڭكى گۇرۇپپىلىرى قارىسىڭىز، بەش ئادەمنى ئەۋەتكەنلەر بار، 10 ئادەمنى ئەۋەتكەن دۆلەتلەر بار. مەقسەت نېمە دېسە، پەقەت شۇ. يەنى مەن ئېغىرچىلىق ۋاقتىڭدا مەن ساڭا ياردەم قىلغانتىم دەپ. ھېلىقى يۇنانىستان، گرېتسىيە، جېنىدا تۈركىيە بىلەن ئەڭ مەسىلىسى ئەرمېنىستانمۇ ھەم ياردەم ئەۋەتكەن بولدى. ھېلىقى ئەرمېنىستان ھازىر تۈركىيە ئېغىر مۇناسىۋىتى ناھايىتى يىرىك بىر ۋاقىتتا. مەقسەت نېمە شۇ؟ بىر سىياسىي بىر نېمە. تامام، ئىنسانىي بىر مەقسەت بار، ئەمما سىياسىي بىر نىشان بار. ئانداق بولغانكەن بىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بولۇش سۈپىتىمىزدىن خەلقىمىزنىڭ بۇ يەر تەۋرەشتە ئىپادىلىمەكچى بولغان سەمىمىي ۋە ئىسلامىي نۇقتىدىن كېلىپ چىققان بىر مەسئۇلىيەت تۇيغۇسى ئاساسىدىكى بىزگە يەتكۈزگەن ياردەملىرىنى ۋە ئۆزىمىزنىڭ توپلىغان ياردەملىرىنى يەتكۈزگەن بولدۇق. خوش. بۇ، ئەلۋەتتە، بىزنىڭ ئىدېئولوگىيەمىز، تەشكىلىي نىشانىمىز ۋە باشقا پىلانلىرىمىزغا ناھايىتى مۇۋاپىق، ئۇيغۇن بىر قارار ئىدى. بىز شۇنىڭ بويىچە ماڭدۇق، قەدەم ئالدۇق. ئەمما ئوخشاش ۋاقىتتا بىز نېمىنى قازاندۇردۇق دېگەن چاغدا، يەنى تەشكىلاتلار بىرلىكى ئەلۋەتتە بىر نەرسە ئېرىشتى. ئەمما بۇ ئېرىشىش بىزگە پۇل كەلمىدى، بىزگە باشقا نەرسە كەلمىدى. تەشكىلاتلار بىرلىكى نېمىگە ئېرىشتى دېسە، تۈركىيەدە ۋە باشقا دۇنيانىڭ ھەممە يېرىدە ياشاۋاتقان بولسۇن، شەرقىي تۈركىستان خەلقى بىلەن تۈركىيە دۆلىتى ۋە تۈركىيە خەلقى ئوتتۇرىسىدىكى ئالاقىنىڭ سىياسىي نۇقتىدىن ھەم بىر ھېلىقى مۇھىم ئىكەنلىكىنى ئىنسانلارنى قايىل قىلدى. يەنى بىز ئۆزىمىزنى بىر دۆلىتى بار خەلق سۈپىتىدە بۇ تۈرك خەلقىنى، تۈركىيەنى ھەر ۋاقىت قوللايمىز. يەنى بۇنىڭ ھېچقانداق بىر سىياسىتى، يەنى باشقا-باشقا نەرسە يوق دېگەن شەكىلدە بۇنى ئىپادىلىگەن بولدۇق ۋە بۇنىڭدا بىز بىر ئۇتۇق قازانغان بولدۇق، قازاندۇرغان بولدۇق خەلقىمىزنىڭ. بۇ بىز ئۈچۈن ئەڭ چوڭ مۇۋەپپەقىيەت بولدى. شۇڭا بۇ نۇقتىدىن خەلقىمىز يەنى نېمە ئۈچۈن، يەنى ئۆزىمىزمۇ شۇنچە چوڭ بىر قىيىنچىلىقتا تۇرۇۋېتىپ تۇرۇپ، بۇنچە كۆپ بىر ياردەمنى قىلالىدۇق ياكى قىلدۇق، قىلىشىمىز بەك زىيادىتى ئارتۇقچىتى دېگەن شەكىلدە بەلكىم سوئال قويۇشى مۇمكىن. ئەلۋەتتە، بۇ سوئالنىڭ جاۋابىنى بۇ دەپ بىلىش كېرەك دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەر تەرەپكە تارتماقچى بولغانلارغىمۇ ياخشى جاۋاب بولدى دەپ قارايمەن بۇ مەسىلىنى. ئەلۋەتتە، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا خېلى بۇ نەرسە قىلىپ باقتى، تىرىشىپ باقتى بۇ مەسىلىلەرگىمۇ. ئەمدى جاۋابىڭىزدىن مۇشۇ تەشكىلاتلار بىرلىكىنى ئەلۋەتتە ئىلگىرىكى بىر قانچە يىلدىن بۇيان بىز سۆھبەتلەردىمۇ ئاساسىي جەھەتتىن بىز ئىسلام دۇنياسىنى بىر ئويغىتىش، ئىسلام دۇنياسىدىكى خەلقنى تېخىمۇ كۆپ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆڭۈل بۆلىدىغان، ئىگە چىقىدىغان ھالەتكە ئەپ كېلىش ئۈچۈن ھەرىكەتنى كۈچەيتىپ، ئىسلام دۇنياسىغا قارىتا بۇ دىپلوماتىيە، خەلق دىپلوماتىيە سىياسىتىنى كۈچەيتىپ، شۇنىڭ جۈملىسىدىن ئاخىرىدا مالايشىيادىمۇ بىر قانچە قېتىم زىيارەتلەر بولۇپ، ئاخىرىدا ئۇيغۇر مالايشىيا مۇناسىۋەتلىرى جەمئىيىتى قۇرۇلۇپ، ئۇ يەردىمۇ پائالىيەتلەر باشلىنىپ كەتتى. بۇ نىشان بىلەن كۈچەيتىپ مېڭىۋاتسىلەر، بۇ قېتىمقى يىغىندىمۇ بۇ تېخىمۇ بەك بۇندىن كېيىنكى خىزمەتلەرنى ئوتتۇرىغا قويدۇڭلار، قىلىشقا تېگىشلىك، كۈچەيتىشكە تېگىشلىك خىزمەتلەرنى. بۈگۈن جاۋابىڭىزدىن ھەم شۇ يىغىندىمۇ تىلغا ئېلىندى، ياۋروپاغا ھەم يۈزلىنىۋاتقانلىقىڭلار، يۈزلەنگەنلىكىڭلارنى ئوتتۇرىغا قويدۇڭلار ئەمدى. بۇندىن كېيىنكى ئىسلام دۇنياسىدىكى قىسقا بىر شەكىلدە، ئۇزىراپ كەتمىگەن شەكىلدە بولسا، ئىسلام دۇنياسىدا تېخىمۇ بەك كۈچەيتىشكە تېگىشلىك خىتاينىڭ ئىسلام دۇنياسى بولۇۋاتقان مۇناسىۋەتلىرىنى بىلىمىز ئەمدى. كۈنسېرى يېقىنلىشىۋاتقان بىر مەنزىرىنى كۆرۈۋاتىمىز. بۇ مەۋجۇت بۇ رېئاللىق ئاساسىدا ئىسلام دۇنياسى بۇنىڭدىن كېيىن قانداق بىر خىزمەت تېخىمۇ بەك كۈچەيتمەكچى ۋە غەربكە يۈزلىنىشىڭلاردىكى، ئىككىنچى سوئالىم، غەربكە يۈزلىنىشىڭلاردىكى سەۋەب نېمە؟ ئۇ يەردە بىر چوڭ بوشلۇق بار دەپ قارىغانلىقىڭلار ئۈچۈنمۇ مۇستەقىللىق ئىدىيەسىنى ئوتتۇرىغا قويىمىز دەپ جاۋابىڭىزنى بەردىڭىز. شۇڭا بىر جاۋاب ئالسام. ئەمەلىيەتتە مەن بۇ سوئالغا بۇرۇن بىر قېتىم جاۋاب بەرگەن. بۇنداق بىر نەرسە بار. خەلقئارادا خەلقئارا سىستېما بار. بۇ خەلقئارا سىستېما مەيلى رېئالىزم نۇقتىسىدىن بولسۇن، مەيلى لىبېرالىزم نۇقتىسىدىن بولسۇن ياكى ئىنشاچىلىق نۇقتىسىدىن بولسۇن، يەنە دۆلەتلەر ئوتتۇرىسىدا قۇرۇلىدۇ. دۆلەتلەر بۇ نېمىنى قۇردى. مەسىلەن، بىرلەشكەن مىللەت دۆلەتلەر تەشكىلاتى چوڭ ھەممە دۆلەتنى يىغىۋېتىدۇ، شۇنداقمۇ؟ ئۇنىڭدىن كېيىن ياۋروپا ئىتتىپاقى، ياۋروپا كونسېيى، ئۇنىڭدىن كېيىن ئىسلام دۆلەتلىرى ئۈچۈن ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتى، تۈرك دۆلەتلىرى ئۈچۈن تۈرك دۆلەتلىرى تەشكىلاتى. مەسىلەن، جەنۇبىي، شەرقىي ئاسىيادا، مەسىلەن، نېمە بار؟ ئاسىيان بار. شەرقىي جەنۇبىي ئاسىيادا، مەسىلەن، ئاسىيان دەپ، شۇ يەردىكى دۆلەتلەرنىڭكى قۇرۇۋالغان بىر نېمىسى بار. مەسىلەن، ئافرىقىدا ئافرىقا ئىتتىپاقى بار، ئەرەب دۆلەتلىرى ئۈچۈن ئەرەب ئىتتىپاقى بار. شۇ شەكىلدە بىر مېخانىزملار بار. بۇلارنى ئادەتتە دۆلەتلەر ئارىسىدىكى ياكى خەلقئارا تەشكىلاتلار دەپ ئاتايدۇ. بۇ خەلقئارا تەشكىلاتلار، BDT بۇنىڭ ئىچىدە ئەڭ ئاۋۋال دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى ئالاقە ۋە نېمە، مېخانىزم كۈچ بىلەن، مەسىلەن، رېئالىزم نۇقتىسىدىن كۈچ نېمىسى بىلەن قۇرۇلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي، تىجارىي ئالاقىگە ئېھتىياج بولغانلىقى ئۈچۈن تىجارىي ئالاقە بىلەن بىراز بىر رىتىمگە كىرىدۇ. سىياسىي دىپلوماتىيە ئۇنىڭدىن كېيىن قۇرۇلىدۇ. ئاندىن كېيىن دۆلەتلەر ئاستا-ئاستا ئاخىرسى كەلگەن نۇقتىدا بىر تەشكىلاتلار بىلەن، خەلقئارا تەشكىلاتلار بىلەن بىر-بىرسى بىلەن مۇزاكىرە ئېلىپ بارىدۇ. مەسىلەن، جەڭ چىقسا، مەسىلەن دەيلى، ئافغانىستاندا تالىبان ئالغاندىن كېيىن خىتاي دەرھال ئۇ مېخانىزمنى ئۆزى قۇرماقچى بولدى. دېدىكى، ئافغانىستاندا يېڭىدىن دۆلەت بولاۋاتىدۇ، بۇنى نېمە قىلىش ئۈچۈن بىر مېخانىزم لازىم. ئانداق بولغاندىن كېيىن دۆلەتلەر بۇ ئافغانىستانغا بىر ئىش قىلاۋاتسا، مەن قىلىدىغان ئىشىنى قىلىدىغان بىر سۇپىنى مەن ھازىرلايمەن دەپ، ئافغانىستانغا قوشنا دۆلەتلەر ھېلىقى مۇزاكىرە مۇنبىرىنى قۇردى. مەقسەت نېمە دېسە، بۇنىڭدىن كېيىن ئافغانىستاننىڭكى گېپىنى مۇشۇ يەردە دېيىشىمىز. مەن بۇنى مەن قۇردۇم، گېپىڭنى مۇشۇ يەردە دەيسەن دېدى. مەسىلەن، مۇشۇ ھەپتىلىك نېمىدە قارىسىڭىز، خىتاي بىلەن پاكىستان بىر نەرسە دېدى. بۇنىڭدىن كېيىن ئافغانىستانغا ياردەم بەرگەنلەر سىياسىي مەنپەئەتىڭلارنى كۆزلىمەڭلار. بىز ما دۆلەتكە ئىگە دېدى. مەسىلەن، شۇنىڭغا ئوخشاش. دېمەك، بولغان نۇقتام دۇنيادا يەنە بىر مېخانىزم بار. بۇ مېخانىزملار دۆلەت-دۆلەت ئوتتۇرىسىدىكى ئالاقە، يەنى مەسىلىسى يوق دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى ئالاقە، تىجارىي ئالاقە، باشقا، باشقا، باشقا ئالاقىلەرنى مۇزاكىرە قىلىدۇ. ئۇنىڭ ئۈستىگە قوشۇپ، ئەمدى ھازىر BDTدە، مەسىلەن، دۆلەتلەر بىر-بىرى بىلەن بولغان ئالاقىنىڭ ئۈستىگە بىر-بىرى بىلەن بولغان ئالاقىنى قۇرۇپ بولغاندىن كېيىنكى ئورتاق مەجبۇرىيەتلەر ئوتتۇرىسىدا مۇزاكىرە قىلىۋاتىدۇ. مەسىلەن، ئىنسان ھەقلىرىنىڭكى كۈچلەندۈرۈلۈشى، مۇھىت قوغداش، ئۇ، بۇ، باشقا نۇقتىلار. ۋە كازا. ئەمدى بۇ يەردە، يەنى بۇ BDT باشقا-باشقا مېخانىزملارنىڭ ئىچىدە بىر قانچە مېخانىزم ئاساسىدا بىزگە ئوخشاش ئېزىلگەن، ئىشغال قىلىنغان ياكى زۇلۇمغا ئۇچراۋاتقان پەرقلىق، ئەمما بىر مىللەت بولغانلىقى ئۈچۈن ياكى بىر رايوننىڭ ئىگىسى بولغانلىقى ئۈچۈن باشقا بىر كۈچلۈكرەك دۆلەت سۈپىتى تەرىپىدىن زۇلۇمغا ئۇچراۋاتقان، ئىشغال قىلىنغان خەلقلەر بىلەن خەلقلەرنىڭكى دەردىنى ئېيتىدىغان ياكى بۇلارنىڭكى ئۆز مەسىلىسىنى، دۆلەت بولمىغانلىقى ئۈچۈن بۇلار دۆلەتلەرگە يەتكۈزۈۋاتقان ياكى ئاشۇ مېخانىزملارنىڭكى قارار ياكى ئاشۇ يەردىكى بىر نەرسىلەرگە يەتكۈزۈۋاتقان بەزى ئىشىكلەرنى قويدى بۇلار. ياۋروپا ئىتتىپاقىدا قويغان بولدى، دۇنيادا قويغان بولدى. ئانداق بولغانكىن، بىز شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن BDTدا بىز، مەسىلەن، كىرەلەيدىغان پەرقلىق ئىشىك بار. مەسىلەن، ئۆتكەن يىلى ئەڭ چوڭ مۇزاكىرە نېمىسى بولغان ئىندىجېنس خەلقلەر. يەنى قارىدۇق، بىر تال ئىشىك باركەن، كىردۇق، مەسىلە چىقتى، چىقتى. شۇنداقمۇ؟ شۇنىڭغا ئوخشاش بىر ئىشىكلەر، نۇرغۇن ئىشىك ئەمدى. بىر تانىسى ئىندىجېنس خەلق دەپ ئۆزىمىزنى تونۇپ، ئىندىجېنس خەلقلەرنىڭكى ئىنسان ھەقلىرىنى، ئۇنى بۇنى قوغدايدىغان مەخسۇس يىغىن، پائالىيەتلەر بولاۋاتقاندىن كېيىن، بىزمۇ ئاشۇ يەرگە سىقىلىپ كىرىپ، ئانىڭدىن پايدا ئالىلى دەيدىغان بىر مەقسەت بىلەن بىر بۆلەك ئادەملەر كىردى يا. ئۇنىڭ بىر زىيىنى ۋە خاتالىقىنى ئىسپاتلاندى زاتەن. ھەممە ئادەم بۇنىڭدىن ئۆزىمۇ ۋاز كەچكەن بولدى. مەسىلەن، ئۇ شۇنداق بىر نەرسە. ئەمدى كېلەيلى، مەن نېمە دېمەكچى دېگەن ۋاقتىمدا، غەربتە بۇ مەن بايام ئوتتۇرىغا قويغان خەلقئارالىق سىستېما ۋە خەلقئارالىق مېخانىزملار كۈچلۈك ۋە بۇ مېخانىزملارنىڭ ئىچىدە ئەينى ۋاقىتتا روسىيە تەرىپىدىن بېسىۋېلىنغان ياۋروپا دۆلەتلىرىنى قۇتقۇزۇش ۋە ئەرەب دۆلەتلىرى ۋە باشقا شەرق دۆلەتلەرنىڭ ئىچىدىكى مۇسۇلمان بولمىغان مىللەتلەر ۋە ياكى بەزى مۇسۇلمان بولغان مىللەتلەرنىڭكى، ھېلىقى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن مۇستەقىل دۆلەت قۇرالمىغان بولسا، مۇستەقىل دۆلەت قۇرۇۋېلىشى ياكى ئۆزىنى قوغدايدىغان بىر ستاتۇگە ئىگە بولۇۋېلىشى ئۈچۈن، بۇلارغا بىر ئاسانلىق يارىتىلىشى ئۈچۈن ب د ت نىڭ ئىچىدە پەيدا قىلىنغان نۇرغۇن مېخانىزملار بار. بۇ مېخانىزملار ئاشۇلارغا ياردەم قىلدى، ئۇلار ئىشىنى ھەل قىلدى، ئافرىقا مۇستەقىل بولدى، ئافرىقىنى ھەل قىلدى، بەزەن ئەرەب دۆلەتلىرى مۇستەقىل بولدى، ئۇلارغا ياردىمىسى بولدى، بەزەن ئىچكى ئۇرۇشلار ياكى ئىچكى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئۇرۇشلارغا ياردىمى بولدى، ئافرىقىدىكى بىر قانچە دۆلەت ئوتتۇرىسىدىكى ۋە ئىچكى ئۇرۇشلارغا پايدىسى بولدى. ئەمدى كەلدۇق، بىز ئۇيغۇرلار مۇشۇ ئىشىكلەرنى چېكىۋاتىمىز، كىرىۋاتىمىز. مەسىلەن، ھېلىقى ب د ت ئىنسان ھەقلىرى كونسېيى بار، ئۇنىڭدىن ياۋروپا ئىتتىپاقىنىڭكى ئىنسان ھەقلىرى كونسېيى بار ياكى باشقا-باشقا يەرلەردىن كومىتېتىنى كىرىۋاتىمىز. بۇ بىزنىڭكى كىرىۋاتقان، ھازىرغا كەلگۈچە ئۇيغۇرلارنىڭكى ئومۇمىي نۇقتىدىن كىم بولسۇن بىر نېمىسى. بىز يەنە كىرەلەمتىمىز، غەربتە يەنە نۇرغۇن ئىشىك بار بۇنىڭغا ئوخشاش. بۇ بىر ئويۇن مەيدانى، ئويۇنغا سەن كىرسەن. ئەمما بۇنىڭ پايدىسى بولدىمۇ دەيدىغان بىر سوئال بار. يەنى خىتاي بۇنىڭدىن قانچىلىك تەسىرگە ئۇچرايدۇ، ئۇچۇردىمۇ ياكى؟ ئەمەلىيەتتە بۇ ب د ت ياكى باشقا-باشقا خەلقئارا تەشكىلاتلارنىڭكى دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى تىجارەتتىن باشقا ئالاقىلەردە ئانچە بەك ئېتىبارغا ئىگە ئەمەسلىكى ھەممىمىزگە ئايان ۋە تەجرىبە قىلىنىپ ئىسپاتلانغان بىر ھەقىقەت ھالىتىگە كېلىپ قالدى ھازىر. ئەلۋەتتە، بىر تەشكىلات ياكى بىر خەلقنىڭ ۋەكىلىنىڭ، دۆلىتى يوق بىر خەلقنىڭ ۋەكىلىنىڭ ب د ت ياكى ياۋروپا ئىتتىپاقىدىكى مەلۇم بىر يىغىنغا قاتنىشىشى ئۇ ئادەمگە بىر مەشرۇئىيەت قازاندۇرىدۇ دۆلەتلەرنىڭ تەرىپىدىن. ھە، سەن ئۆزۈڭنىڭ خەلقىگە ۋەكىل بولغان بول، ئۇ بىلەن. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى نەرسىگە قارايدىغان بولساق، پەقەت ۋە پەقەت ئىنسان ھەقلىرى نۇقتىسىدىن ياكى سىياسىي ئالاقىلەر نۇقتىسىدىن ئەپ بارغان بۇ پائالىيەتلىرىمىزنىڭكى بىزگە ئەپ كەلگەن پايدىسى پەقەت ئۆزىمىزنىڭ تەشكىلاتلىرىنىڭكى تېخىمۇ بەك خەلقئارادا تونۇلۇشى بولۇشىنىڭ سىرتىدا خەلقىمىزگە قانچىلىك پايدا ئەپ كەلدى دېگەن چاغدا بۇنى ئەلۋەتتە بىر سوراش كېرەك. شۇنداق بىر ھالەتتە تۇرۇۋاتىمىز. دېمەك، بۇ يەردە قانداق بىر نەرسە لازىم دېگەن ۋاقتىمىزدا بىز ئاۋۇ مېخانىزملارنى قۇرغان ۋە ئۇنى ھەرىكەتلەندۈرۈۋاتقان، ئۇ مېخانىزملاردا قارار ئالىدىغان دۆلەتلەر ئامېرىكا، غەرب ئىتتىپاقى ۋە شەرق، مەسىلەن، خىتاي بىلەن رۇسىيە ۋە مەنپەئەتداشلار بار. شۇنداق مەنپەئەتداشلار ئەمەلىيەتتە ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن بۇ يەردىكى قارارلارنى مونوپول قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ھېلىقى بىخەتەرلىك كونسېيى بار، نېمىنىڭ ئىچىدىكى، خەۋپسىزلىك كېڭىشى. مەسىلەن، شۇنىڭغا ئوخشاش كېڭەشلەر بار. بۇلارنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە مەنپەئەتداشلار ئوتتۇرىسىدىكى قارار ئورنى. مەنپەئەت ئاساسىدىكى بىر قارار ئورنى. بۇ قارار ئورنىدا بىز تۈركىيەگە ئوخشاش دۇنيا بەشتىن چوڭ دەپ ئۇ نەرسىنى ئۆزگەرتىشكە چاقىرىق قىلىدىغان بىر كۈچىمىز يوق. ياكى بىزنىڭ ب د ت نىڭ ھېچ ئۇيغۇرغا بولسۇن، باشقىسىغا پايدىسى بولسۇن، پايدىسى بولمىدى دەپ ئەيىبلەۋاتىمىز زاتەن، ئەمما ئەيىبلەپ بۇنى ئۆزگەرتكۈدەك ھېچبىر نېمىمىز يوق. ھەتتا بۇنىڭغا قۇلاقمۇ سالماسلىقى مۇمكىن. ئەمما بىز، دېمەك، بۇ يەردە بىز بىر شەرقىي تۈركىستانلىق تەشكىلاتىدىكى خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ مېخانىزمنىڭكى ئىچىدە ھەم بۇنىڭ ئىچىدە كىرىپ ئويۇن ئويناش كېرەك. ئاشۇ ئويۇننىڭكى قائىدىسى بىلەن ئويناش كېرەك. ۋە شۇنىڭدەك شۇ مېخانىزمنى مونوپول قىلىدىغان مەنپەئەتداشلارنىڭكى مەنپەئەتىنى قازاندۇرىدىغان بىر كۈچكە ئايلىنىش كېرەك. مەن بۇ دېگىنىم ئۇ دۆلەتلەر تەرىپىدىن پايدىلىنىش دېگەن گەپ ئەمەس. قانداق شەكىلدە غەربتە ئامېرىكا، ياۋروپا قىلىۋاتقان ئىشلىرى بىلەن مېنىڭ مەنپەئەتىمگە پايدىلىق يول ماڭىدۇ، شۇڭا ياۋروپاغا پايدىلىق بىر قارارنى ئالاي، زىيانلىق بىر قارارغا ياق دەي دېگەن بولسا، خىتاي قانداق قىلىپ ھازىر، مەسىلەن، ئىسلام دۇنياسىغا بىخەتەرلىك خەۋپسىزلىك كېڭىشىدە مەن سېنىڭ زىيىنىڭغا قارار چىقسا ياق دەيمەن دەپ ۋەدە بېرىپ، ئەرەب دۆلەتلىرى، خىتاي بىزنىڭ مەنپەئەتىمىزگە خەۋپسىزلىك كېڭىشىدە ئۆزىنىڭ ئاۋازىنى ئىشلىتىدۇ. بىز ئۇنىڭ، خىتاي چۆرىسى ئەرەبلەر ماڭا، مېنىڭ مۇشۇ نەرسەمدىن تۈپەيلىدىن مېنىڭ مەنپەئەتىمگە قارار، شۇنداق بىر مەنپەئەت ئالاقىسى قۇرغاندەك، شەرقىي تۈركىستانلىقلارنىڭمۇ قولىدا دۆلەتلەرگە مەنپەئەت بەرگۈچى بىر نەرسە بولۇش كېرەك. بىز پۇل بېرەلمەيمىز. بىزنىڭ سانىمىز جىق ئەمەس، پۇلىمىزمۇ جىق ئەمەس، شۇنداقمۇ؟ يەنى ياكى بىز ھېلىقى يەھۇدىيلاردەك ئۇ دۆلەتلەرنىڭكى قارار ئاتقان ئادەملىرىنىڭكى قاتلىمىدا ئۇنداق كۆپىمىز يوق. بەلكىم بىرەر تال بولۇشى مۇمكىن، ئەمما قارار ئالغۇچى ئەمەس، ئىجرا قىلغۇچىلار نېمىسىدە بار. شۇنداق بولغانكەن، بىز بۇ مەنپەئەت ئىلىشكىسىنى قۇرۇشتا زادى قايسى نۇقتىدىن كىرەلەيمىز دېگەن بىر سوئالغا جاۋاب تېپىشىمىز كېرەك. بىر شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن. يەنى شەرقىي تۈركىستانلىق تەشكىلاتى بولۇش سۈپىتىمىز بىلەن. خوش. ئەمەلىيەتتە خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بۇ سوئالنىڭ جاۋابى ئاساسىدا نېمە ئىش قىلىش كېرەك دېگەن نۇقتىدىن كېتىپ بېرىۋاتىمىز. بۇ نۇقتىدا بوشلۇق بارمىسا، بەك چوڭ بىر بوشلۇق بار. بۇنى بىز توشقۇزالامتىمىز دېگەن بىر سوئال. بۇ پەقەت بىزلەم سوراۋاتقان سوئال ئەمەس. باشقا تەشكىلاتلارمۇ سوراۋاتىدۇ. ۋە سورىغانىغا تۇشلۇق بەزەن پەرقلىق-پەرقلىق سىياسىي كۈچلەر بىلەن، خەلقئارا سەۋىيەدىكى تىجارىي كۈچلەر بىلەن ياكى دىنىي كۈچلەر بىلەن، ئىسلامىي دېمىدىم، دىنىي كۈچلەر بىلەن كۈرىشىۋاتىدۇ. كى، ئۇ نېمىگە بۇنىڭكى ھېلىقى قولىدىكى بۇلارغا ئەگىشىدىغان، گېپىنى ئاڭلايدىغان سىياسەتچى ياكى دۆلەتلەر ئارقىلىق بىز بۇنىڭغا بىر تەسىر كۆرسىتىلى دېگەن ئاساستا. ياكى ئۆزلىرى پائالىيەت قىلىۋاتقان ۋە ئۆزلىرىگە ياردەم بېرىۋاتقان دۆلەتلەر بار. بۇ دۆلەتلەر بىلەننىڭكى ئىستىخبارات ياكى باشقا يۇقىرى مەرتىۋىدىكى، سەۋىيەدىكى دۆلەت ئەربابلىرى بىلەن كۆرۈشۈش ئارقىلىق ئۇ دۆلەتلەرنىڭكى شۇ BDTدىكى قارارلىرىغا بىر تەسىر كۆرسىتىشكە تىرىشىۋاتىدۇ. بولۇۋاتقان نەرسە بۇ. خوش، خوش. ياكى ئۇ دۆلەتلەر ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بەزەن بەك كۈچلۈك بىر ئارقا كۆرۈنۈشى بولمىغان شەخسىيەتلەرگە ياردەم قىلىش ئارقىلىق، ئۇلار ئارقىلىق خۇددى ئۇيغۇرنىڭكى شۇ مەنپەئەتىنى شۇ ئارقىلىق قوللاۋاتقاندەك بىر شەكىلدە، دۆلەتنىڭ مەنپەئەتىنى ئۈچۈن ئۇيغۇرنىڭكى ھازىرقى بۇ ئېھتىياجلىق بولۇۋاتقان ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭ ياكى شەرقىي تۈركىستانغا ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىگە نىشان سىزىپ بېرىۋاتىدۇ. سەن مۇنداق، مۇنداق، مۇنداق ماڭساڭ، ئايرىم كېلىپ چىققان نەتىجە مەن بىلەن ماسلاشسا، ئاندىن كېيىن مەن ئۇيغۇر ئۈچۈن ما يەردە ما ئىشنى قىلىپ بېرىمەن دېگەن شەكىلدە بىر پىلانلارنى تۈزەۋاتىدۇ. بۇ ناھايىتى مۇئەمما بولغان بىر نەرسە، شۇنداقمۇ؟ ئەمدى بىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى غەربتە كۆرگىنىمىز نېمە دېگەن چاغدا، غەربتە كۆرگىنىمىز مېخانىزم ناھايىتى ياخشى قۇرۇلغۇلۇق. ئەمما قۇرۇلغان بۇ مېخانىزمنىڭ ئىچىدە ھەرىكەت قىلىۋېتىپ، ياخشى بىر يەرگىچە كېتىپ بارىمىز. ئەلۋەتتە، بەزەن بوشلۇقلار بار. بۇنى توشقۇزۇپمىز، ئەلۋەتتە، بىز تەشكىلاتلار بىرلىكى بولۇش سۈپىتىمىز بىلەن. ئەمما بۇ توشقۇزۇش جەريانىدا بىزنىڭ ئىزدەۋاتقان ياكى بىزنىڭكى قىلماقچى بولغان نەرسىمىز، ئاۋۇ مەنپەئەتداشلارغا مەنپەئەت بېرەلىشىمىز ئۈچۈن ئۇ مەنپەئەتداشلار بىلەن كۆرۈشۈش، ئۇچرىشىش ۋە پىلانلاش. ۋە بۇ نۇقتىدا بىز تەشكىلاتلار بىرلىكى پەقەت سىياسىي نۇقتىدىن ئەمەس، باشقا-باشقا نۇقتىلاردىنمۇ بىر مەنپەئەتداشلار بىلەن ئىش قىلالايدىغان سەۋىيەدە ئۆزىمىزنى تەشكىلىي نۇقتىدىن، خەلقىمىزنى بىر دىياسپورا، بىر خەلق جەمئىيەت نۇقتىسىدىن كۈچلەندۈرۈش. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئىككى نىشانى بار دېيىشىمىزنىڭ سەۋەبى شۇ. بۇ غەرب نۇقتىسى. ۋە بۇنىڭ بىرىنچى قەدىمى بولغان قانۇنىيلاشتۇرۇش ۋە مەشرۇلاشتۇرۇش قەدەملىرى ئېتىلىپ بولدى ۋە تېخىمۇ داۋاملىشىۋاتىدۇ. خوش، خوش. چۈشىنىشكە غەربتە. ئەمدى شەرق تەرىپىدە نېمە دېسە، شەرق تەرىپىنىڭ كەمچىلىكى ئۇ يەردە مېخانىزم يوق. يەنى غەربكە ئوخشاش، BDTغا ئوخشاش بىر خەلق زۇلۇمغا ئۇچراپتۇ، بىر ئەرز قىلىدىغان يېرى يوق. ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىچۇ دېسە، ناھايىتى تەس ھالەتتە ئۆزىنىڭ ئاكتىپلىقىنى ساقلاۋاتىدۇ، ئەمما ئۇنداق كۈچلۈك ئەمەس. ئەڭ ئېتىبارلىق بىر قۇرۇلما تەشكىلات بولسىمۇ گەرچە، تۈركىيە، سەئۇدى بىر-بىرسى بىلەن مەن باشلىقمۇ دېسە، مەن باشلىق دەپ تالىشىۋاتقان بولسىمۇ، ئانداق بىر شەكىلدە يەنە قۇرۇۋاتقان بولسا، ئۇنىڭدىمۇ ئۇنداق بىر مېخانىزم يوق. بۈگۈن بىز بۇ شۇنى بىلىمىز، مەسىلەن، ھېلىقى پاكىستاندا ئېچىلغان OICنىڭكى، ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا خىتاي مېھمان بولاپ چاقىرىلدى، مەسىلەن. ئەزا، كۆزەتكۈچى ئەزا بولىمىز دەپتى، جاۋاب بېرىلمىدى، ئەمما پاكىستان چاقىردى، مەسىلەن، شۇ ئىمران خان چاقىرغانتى. تۈركىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى ئەدە دېگەن گېپى ناھايىتى مۇھىم. شۇ، شۇ. دېدىكى، بىز بۇ مەسىلىدە يالغۇز قالدۇق، دېدى. يەنى OIC. چۈنكى بىز ئۇنىڭ يالغۇز قالغىنىنى بىز بىلەتتۇق. تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىغا 5-6 يىلدىن بېرى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى مۇزاكىرە قىلىمىز دەپ ئوتتۇرىغا قويۇشقا تىرىشقىنىنى، ئەمما باشقا دۆلەتلەرنىڭ پاكىستان ئەڭ باشتا بولۇش سۈپىتى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تىلغا ئالمايسەن دەپ ھەر ۋاقىت تارتىپ، ئىشنىڭ، نېمىنىڭ، ئۈستەلنىڭ ئاستىغا تاشلاۋاتقانلىقىنى بىز بىلەتتۇق. ئاخىرسى چاۋۇشئوغلۇ ئوچۇق دېدى ئەمدى. بۇ نەچچە يىلغىچە بولدى بۇنىڭ زۇلۇمى، بىز خىتاي بىلەن بولغان ئالاقىمىزنى، خىتاي چاقىرىلغان يىغىن ئەمدى. خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرىنى مۇھىم دەپ چاقىرغان بىر يىغىندا كېلىپ، بىز ئادەم بىلەن بولغان ئالاقىمىزنى دەپ، ما بىزنىڭكى مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭكى ئالاقىلىرىنى كۆرمەستىن، ھېچنېمە بولمىغاندەك مۇنداق كەلسەك بولمايتتى دېدى. شۇنداقمۇ؟ توغرا. بۇ ئەمەلىيەتتە ئەرەب دۆلەتلىرىدە بىز، مەسىلەن، تامام، مەن بىر شەرقىي تۈركىستانلىق بىر تەشكىلات، شۇنداقمۇ؟ تۈركىيە بۇ OICنىڭ ئەزاسى. OICنىڭ كىمىگە بېرىپ دەيمەن، مەسىلەن. بىزنىڭ تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىغا كىرىپ، بۇ يەردە بىر شەرقىي تۈركىستان ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان بىر مېخانىزمنى پەيدا قىلىش ئۈچۈن ئەلۋەتتە تىرىشچانلىق كۆرسىتىۋاتىمىز. ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىنىڭكى ئىنسان ھەقلىرى كومىسسارى بار. ئەھمەد ئەزام ئۆزى مالايسىيالىق بىر ئادەم. مەسىلەن، بۇ قېتىم BDTدىكى يىغىندا، جەنۋادىكى يىغىندا شەرقىي تۈركىستان مەسىلىسى تىلغا ئالدى. شۇنداقمۇ؟ بىز ئۇ ئادەم بىلەن كۆرۈشۈۋاتىمىز، مەسىلەن. ئەمما شۇ ئادەم بىلەن بولغان نېمىمىزدىمۇ بىر OICنىڭ ئىچىدە بىر ئۇيغۇر ئۈچۈن بۇنىڭ ئىنسان ھەقلىرىنى قوغدايدىغان بىر مېخانىزمنى شەكىللەندۈرۈش نۇقتىسىنىڭ ناھايىتى زورلۇقىنى ھېس قىلىۋاتىمىز يېنىك ھالەتتە. شۇ، شۇ. نېمىشقا دېسە، ئۇنداق بىر مېخانىزم ئات تەشكىلاتنىڭكى قۇرۇلمىسىدا يوق. چۈنكى بۇ دۆلەتلەر ئۇنداق بىر مېخانىزمنى ئوچۇق قاپ قويۇشنى خالىمايدۇ. قىلغىلى بولامدۇ؟ قىلغىلى بولىدۇ. ئۆرنەكلىرى بارمۇ؟ سومالىغا، روھىنگاغا، باشقا-باشقا مۇسۇلمان خەلقلەرگە بار. ئەمما خىتاي كۈچلۈك بولغانلىقى ئۈچۈن بۇنداق بىر مېخانىزم يوق بىر نەرسىنى شەكىللەندۈرۈش بىز ئۈچۈن قىيىن بىر ئەھۋالدا. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دۇنياسىدا بىز قىلىۋاتقان نەرسە دەل ئاشۇ. شۇ. قاتار، كۇۋەيت، مالايسىيا، ئىندونېزىيە، تۈركىيەدەك ئىسلام دۇنياسىدا تەسىرى كۈچلۈك ۋە شۇنىڭدەك دېموكراتىك نۇقتىدىن ۋە زۇلۇمدا قېلىپ قالغان خەلقلەرنىڭكى ھەققىنى ئېلىش ئۈچۈن بىر نەرسە قىلىش ئەركىنلىكى كەڭرەك بولغان ۋە ئىقتىسادىي نۇقتىدىن خىتاي بىلەن گەرچە مۇناسىۋىتى ياخشى بولسىمۇ، ئۆزىنىڭ سىياسىي بىر قارار ئېلىش نېمىسى بار بولغان ۋە ئۇ يەردىكى سىياسەتچىلەرنىڭكى ئىسلامىي كىملىك ئاساسىدىكى ھېلىقى ئۈممەتچىلىك ياكى ئىسلامىي ھەمكارلىشىش ئاساسىدا بىر يۆنىلىشى، ھەرىكەت قىلىشى دا بىر سىياسىي كۈچى قازانغان بۇ رايونلاردا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ قىلماقچى بولغان نەرسە نېمە دېسە، پەقەتلا بىر پائالىيەت قىلىپ، كۆرۈشۈپ-كۆرۈشۈپ يېنىپ كېلىش ئەمەس. بىر، بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسى ئەرەب دۇنياسىدا ياكى ئىسلام دۇنياسىدا دەيلى، ئىسلام دۇنياسىدا تىلغا ئېلىنسا سىياسەتتە، خوش، خوش. خىتايغا قارشى بىر ئىش قىلىنسا، خىتاي ھوي، بۇ يېڭىدىن بىر ئىش قىلدىڭ يا دەپ، ھېلىقى بۇنداق سىياسىي بىر تەسىر، ھېلىقى ئۇنىڭغا قارشى بىر رېئاكسىيون بېرەلمەيدىغان شەكىلدە سىياسىي نۇقتىدىن نورماللىشىش كېرەك. يەنى سىياسىي نورماللىشىش. خوش، خوش. شەرقتە بىزنىڭ قىلىۋاتقان نەرسىمىز شۇ. سىياسىي نورماللىشىش، سىياسىي بىر مۇھىت يارىتىش ۋە ئەڭ ئاخىرىسىدا، ئاللا خالىسا، خەلقئارالىق شەكىلدە ئىسلام دۇنياسى ئارىسىدا ياكى دۆلەتنىڭ ئىچكى نۇقتىسىدا بىر مېخانىزم يارىتىش. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر مالايسىيا ئالاقىلىرى تەشكىلاتىنىڭ ئەڭ مۇھىم نەرسىسى دەل ئاشۇ. يەنى مالايسىيا مەركەزلىك شۇ رايوندا سىياسىي نورماللاشتۇرۇش، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تىلغا ئېلىشتىن بىر كىم قورقمايدىغان ھالغا كېلىش، ئىنسان ھەقلىرى نۇقتىسىدىن، مۇستەقىللىق نۇقتىسىدىن بىر سىياسىي مۇھىت يارىتىشكە، ئا يەردىكى سىياسەتچىلەر شەرقىي تۈركىستان مەسىلىسى ئۈچۈن بىر نەرسە قىلايا دەيدىغان بىر ئاڭ. بۇنى بىر ئۆزىنىڭ ۋەزىپىسى ھېس قىلىش. روھىنگاغا، پەلەستىنگە، باشقا دۆلەتكە ھېس قىلغاندەك. ئۈچىنچىسى بولسىچۇ دېسە، شۇ مالايسىيا ۋە مەركەزلىك بولغان كۈچلۈك ئىسلامىي دۆلەتلەرنىڭكى قولى ئارقىلىق خەلقئارالىق بىر شەكىلدە بىر مېخانىزم شەكىللەندۈرۈش. بۇ بىزنىڭ تەشكىلاتلار بىرلىكىنىڭكى بۇ يەردە مېڭىۋاتقان سىياسىي ئىستراتېگىيە نىشانى. كۆپ رەھمەت، ئىنشائاللا. زور خىزمەت، ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ئەمدى مۇشۇ يەردە ياۋروپا مەسىلىسىمۇ تىلغا ئېلىندى. ياۋروپا خىتاي مۇناسىۋەتلىرىنىڭ يېقىنلىشىۋاتقانلىقىنى، يېقىندا بولۇپمۇ ماكرون زىيارىتىدىن كېيىن نۇرغۇن غۇلغۇلا پەيدا قىلدى. ئەمدى بەلكىم ئۇزۇن مۇددەتلىك بولالماسلىقى مۇمكىن. سىلەر تەشكىلاتلار بىرلىكى بولۇش سۈپىتىڭلار بىلەن قانداق قارايسىلەر بۇ مەسىلىگە؟ بىز ئەمەلىيەتتە پەقەت ماكروننىڭ زىيارىتىدىن كېيىن ئەمەس، بۇرۇندىن تارتىپ ئېنىق بىلگەن بىر نەرسە بار. خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە ياكى خىتاي، ياۋروپا ياكى خىتاي، ئىككىنچى بىر دۆلەت، ئۈچىنچى بىر دۆلەت ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىدە. بۇ دۆلەتلەرنىڭكى خىتاي بىلەن بولغان ئالاقىسىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەقىقەتەن مۇھىم بىر ھالغا، سەۋىيەگە كەلدى. خوش، خوش. ئەمما مۇنداق بىر نەرسىنى بىز قەتئىي ئۇنتۇپ قالماسلىق كېرەك. غەرب ئۈچۈن بىز ئۆز مەسىلە ئەمەس. يەنى غەرب ئۈچۈن ئىسرائىلنىڭكى بىخەتەرلىكى ۋە مۇقىملىقى ئۆز مەسىلە. غەرب ئۈچۈن ئۇكرائىنانىڭ روسىيە تەرىپىدىن بېسىۋېلىنىشى ئۆز مەسىلە. غەرب ئۈچۈن قىرىمنىڭ بېسىۋېلىنىشى ئۆز مەسىلە. غەرب ئۈچۈن روسىيەنىڭ كۈچىيىپ كېتىشى ئۆز مەسىلە. غەرب ئۈچۈن خىتاينىڭكى ئىقتىسادىي ياكى باشقا-باشقا نۇقتىدىن ياۋروپادا كۈچىيىپ، ياۋروپانىڭكى دۆلەت مەنپەئەتىنى تەسىرگە ئۇچراتقۇزۇشى ئۆز مەسىلە. ياۋروپا ئۈچۈن ئافرىقىدا خىتاينىڭ كۈچىيىشى ۋە ئافرىقىدىكى ياۋروپا ھالا ھازىرغىچە سۈمۈرگۈچىلىكىنى داۋاملاشتۇرۇۋاتقان دۆلەتلەردىكى ئالتۇن، كۈمۈش ۋە باشقا ئالماس دېگەندەك زاپاسلارنىڭكى خىتايغا ۋە روسىيەگە كېتىپ قېلىشى ئۆز مەسىلە. ئەمما شەرقىي تۈركىستان مەسىلىسى ئۆز مەسىلە ئەمەس. شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ياۋروپانى باغلىغان پەقەت بىرلا مەسىلە، بىر نۇقتا بار. ئىدېئولوگىيە نۇقتىسىدىن دەۋاتىمەن. ئىنسان ھەقلىرى. تامام. ئەمما بۇ يەردە نېمىشقا ياۋروپا ۋە غەرب دۆلەتلىرى، ئامېرىكا ھەم شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ياردەم قىلىۋاتىدۇ دېگەن ۋاقتىمىزدا، ئەمدى بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن دۆلەتلەر سىياسىي مەنپەئەت بىلەن تىجارىي مەنپەئەتنى قارايدۇ. يەنى ئەمدى دۆلەت مەنپەئەتى شۇ، بىخەتەرلىك ۋە تىجارىي مەنپەئەت. بىخەتەرلىك ۋە تىجارىي مەنپەئەت نۇقتىسىدىن خىتاي بىلەن مەسىلىسى بولغان بۇ دۆلەتلەردە خىتاي بىلەن قارشىلىشىش ئۈچۈن ئۆزلىرى قۇرغان بىر سىستېما بولدى، لىبېرال بىر سىستېمىدا كېلىپ، سەن بەك كۈچىيىپ كەتتىڭ، سېنىڭ ما كۈچىيىشىڭگە مەن ياقتايمەن، ساڭا بىر قارشى بىر ئىش قىلىمەن دېگەن شەكىلدە ماڭىدىغان، ئۆزىنىڭ قۇرغان ناتو يا باشقا يېڭىدىن قۇرۇۋاتقان ئامېرىكىنىڭكى باشلامچىلىقىدىكى ئەسكىرىي ئىنىتسىياتىپلار بار، ئەسكىرىي تۈرلەر بار، ئەسكىرىي پروژىلەر بار. ئەمما ئۇنىڭ سىرتىدا يەنە خىتايغا قارشى قوللىنىش ئۈچۈن ئۇلارنىڭ ئېھتىياجى بولغان مەسىلىلەرگە ئېھتىياجى بار. بىر دۆلەتنى ھېلىقى قىستاق قىلىشنىڭ ئەڭ مۇھىم نەرسىسى ئۇ دۆلەتنىڭ ئىچكى مەسىلىلىرىنى ياكى ئىچكى مەسىلەم دەپ قارايدىغان مەسىلىلىرىنى ئوتتۇرىغا چىقىرىش ۋە كۈچلەندۈرۈش. تەيۋەن مەسىلىسى، تىبەت مەسىلىسى ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسى. ئەمەلىيەتتە غەربنى شەرقىي تۈركىستانغا باغلىغان ئەڭ مۇھىم ئامىل مەنپەئەت ئالاقىسى. بۇ مەنپەئەت ئالاقىسى بولغانلىقى ئۈچۈن ياۋروپانىڭ خىتايدىن كۈتىدىغان نەرسىسى ئۆزىنىڭ ئىقتىسادىي مەنپەئەتىگە زىيان يەتكۈزمەسلىك. بۇ دېگەنلىك خىتاي ياۋروپاغا مەبلەغ سالمىسۇن ئەمەس. سالسۇن، ئەمما ياۋروپانىڭ خىتايغا مەبلەغ سېلىشنىڭ يولى ئېچىلسۇن. ياۋروپا بۇنى ساقلاۋاتىدۇ. ياۋروپا خىتاي دۇنيا تىجارەت تەشكىلاتىغا ئەزا بولغاندىن كېيىن ۋەدىسىدە تۇرماي، گەرچە ئىسلاھاتنى ئىشىكنى سىرتقا ئېچىۋەتتى دېگەن ھېلىقى شوئار بىلەن ماڭغان بولسىمۇ، ياۋروپا شىركەتلىرىنىڭكى خىتايدىكى ھېلىقى مۇقىم بىر شەكىلدە مەبلەغ سېلىشىنىڭ تېخى ئالدى ئېچىلغىنى يوق. خالىغانچە مەبلەغ سالالمايدۇ. ئەمما ئەكسىچە خىتاي ياۋروپا دۆلەتلىرىنىڭكى ناھايىتى ئىستراتېگىيەلىك يەرلىرىگە مەبلەغ سېلىپ، ئۇنى مونوپول قىلىۋالغان بىر ئەھۋال بار. شۇنداق بىر يەردە ياۋروپانىڭكى قاراپ باقىدىغان بولساق، بۇ نەرسىنى ئۇزۇندىن تارتىپ كۆزىتىش كېرەك. پەقەت ماكرون ئەمەس بۇ. توغرا. بۇنىڭ ئالدىدىمۇ نۇرغۇن قېتىم ئاشۇ ناھايىتى ھالقىلىق بىر شەكىلدە شەرقىي تۈركىستاننىڭكى ئىرقىي قىرغىنچىلىقىنى تونۇش ۋە خىتاينى ئەيىبلەش ئۈچۈن ياۋروپا ئىتتىپاقىدا يىغىن ئېچىلىشتىن نەچچە ھەپتە بۇرۇن ياۋروپا دۆلەتلىرىدىن بىر قىسمى خىتاي بىلەن يىغىن ئاچتى. يىغىندا نېمە دېيىشتى دېسە، بىزنىڭ شەرتىمىز دېدى. ئۇ ئۇيغۇرلارنىڭ ئەركىنلىكى، ئىنسان ھەقلىرىنى قوغداش ئەمەس، ئۇ بۇ گەپلەرنى دېمىدى. بىرسى تەيۋەن مەسىلىسى دېدى. تامام، تەيۋەن مەسىلىسىنى ئۆز مەسىلە دەپ قارايدۇ. ئەمما دېدى، ئەڭ مۇھىم نەرسە ياۋروپانىڭكى خىتايدىكى مەبلەغ سېلىشىنىڭ ئالدىنى ئېچىشىڭ كېرەك دېدى. يەنى بۇنى تەلەپ قىلدى. يەنى ئۇنىڭدىن كېيىن خىتاي بىلەن بەك كېلىشەلمىدى. ئاخىرسى بېرىپ خىتاينى بىراز ھېلىقى يۇمشاق ئەيىبلەپ قويدى. ئاندىن كېيىن دۆلەتلىرى ئىرقىي قىرغىنچىلىق. مەسىلەن، بىز ياۋروپادىكى نۇرغۇن دۆلەتتە ئىرقىي قىرغىنچىلىق قوبۇل قىلىندى دەيمىز، شۇنداقمۇ؟ پارلامېنتتا قوبۇل قىلىندى. ھۆكۈمەتلەر بۇنىڭ ئۈچۈن بىر قارار ئالغىنى يوق. قايسى بىر دۆلەتنىڭكى باش مىنىستىرىنىڭ چىقىپ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئىرقىي قىرغىنچىلىق بار دېگىنىنى ئاڭلىدۇق، مەسىلەن؟ يوق. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان چېغىمىزدا بىز ھەر ۋاقىت غەربنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە زىيادە مەنپەئەتچى، پراگماتىك قاراۋاتقانلىقىنى ئۇنتۇپ قالماسلىق كېرەك دەپ ئەسكەرتىۋاتىمىز. بۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە. تامام، بۈگۈن گوللاندىيە قوبۇل قىلدى. گېرمانىيە ئىرقىي قىرغىنچىلىق دېگەن گەپكە بىراز ھەسساس بولغانلىقى ئۈچۈن ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېدى. ئەنگلىيە قوبۇل قىلدى، كانادا قوبۇل قىلدى. ئەمما تامام دۆلەتلىرىنىڭكى بۇ نۇقتىدا ئالغان قەدەملىرى قېنى؟ بۇ ناھايىتى ئاستا بولۇۋاتىدۇ. بىر ئامېرىكا خىتايدا ئىشلەنگەن ياكى شەرقىي تۈركىستاندا ئىشلەنگەن ياكى خىتاينىڭ ئىچىدە ياكى شەرقىي تۈركىستاندا ئىشلەنگەن قۇل ئىشچىلىققا ئالاقىدار ياكى مەجبۇرىي ئەمگەككە ئالاقىدار مەھسۇلاتلارنىڭ سېتىلىشىنى ئامېرىكا چەكلەپ بولدى. ئەنگلىيە ئويلىشىۋاتىدۇ. شۇنداقمۇ؟ ئەمما بۇ چەكلەشكە قارىساق، بۇ يەردە بىز مەنپەئەت قازاندۇق؟ ياق. بىر ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكتىن قۇتۇلدىمۇ؟ ياق. بىر كامپىنى تاقىدىمۇ؟ ياق. پەقەت ئامېرىكىغا خىتاي ئېكسپورت قىلىۋاتقان بەزەن ماللىرىنى ئامېرىكىغا ئەكىرەلمەيسىز دەپ، خىتاينىڭ تىجارىتىنى ئامېرىكىدىكى چەكلەشكە، ئازايتىشقا خىتاي بىر، ھېلىقى ئامېرىكا بىر باھانە تاپتى، خالاس. يەنى مەن ھېلىقى بىراز، ھېلىقى بىراز ئاچچىق ھەقىقەت نۇقتىسىدىن قاراۋاتىمەن. ئۇنداق بولغاندىن كېيىن پەقەت ماكرون ئەمەس، بۇنىڭدىكى تېخىمۇ جىق ياۋروپا دۆلەتلىرى، مۇشۇ يېقىندا تېخى بىز تۈنۈگۈن بىر ئاخبارات باياناتى ئېلان قىلدۇق ۋە بۇنى ياۋروپانىڭكى پۈتۈن نېمىلىرىگە، باش مىنىستىرلىرىگە ھەم يوللىغان بولدۇق. ئۇنىڭدىمۇ ھەم نېمە ھەقتە بۇ دېسە، ياۋروپادا ئېچىلماقچى بولغان خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى ۋە ياۋروپانىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئېچىلىدىغان بىر يىغىن بار. ياۋروپانىڭكى خىتاي سىياسىتىنى بەلگىلەيدىغان. بۇ نېمىدە بىزنىڭ ھازىر كۈتۈۋاتقىنىمىز، ئەپسۇسلىنارلىقى شۇكى، ياۋروپانىڭكى خىتاي بىلەن بولغان تىجارىي ئالاقىسىدە بىر قېلىپلاشتۇرۇش ۋە قانداق قىلساق ھېلىقى بەك بىر ئىنسان ھەقلىرى دېگەن بىز ئۆزىمىز بېكىتكەن نېمىگە، ھېلىقى قىممەت قاراشلارغا زىيان سالماستىن ئالاقە قۇرۇپمىز دېگەن نۇقتىسىدىن ياۋروپا بۇنى كېتىپ بارىدۇ ھازىر. بۇنداق بولغانكەن پەقەت ماكرون ئەمەس. بۇنىڭدىن كېيىن بىر نەچچە ماكرون كۆرىمىز تېخى. بۇنىڭدىن كېيىن بىر نەچچە دۆلەت كۆرىمىز. ئەگەر ماكرونغا ئوخشاش خىتاي بىلەن بولغان ئالاقىسىدە مەن ھېلىقى دېگىنىنى ئالالمىسا، يەنە خىتاينى ئەيىبلەيدىغان بىر قانچە دانە كاناداغا ئوخشاش دۆلەتنى يەنە ئوخشاش كۆرىمىز. ئۇنداق بولغانكەن بىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى بۇ نۇقتىدا بۇنى رەت قىلىش نۇقتىسىنى بىز زاتەن بۇ ھەقىقەتنى ھەر ۋاقىت دەپ كەلدۇق. ئەمما بۇنىڭغا قارشى بىزنىڭ مەيدانىمىز نېمە دېگەن ۋاقىتتا، بىزنىڭ مەيدانىمىز ناھايىتى ئېنىق. بىز دېگەندەك، مادەمكى بىر دۆلەتلەردە خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتىكى كېلىشمەسلىك ۋە تەلەپلىرىدىكى چىقىشماسلىقتا ۋە خىتايدىن بولغان ھېلىقى ئەنسىرەشتە، يەنى ئامېرىكىغا، ھېلىقى ياۋروپا ئامېرىكىغا ئوخشاش ئەنسىرىگىنى يوق تېخى. خىتاينىڭكى ھېلىقى شەرق، غەربكە كېڭىيىش سىياسىتى. ھېلىقى ئۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇنداق بولسىمۇ، ئىشقىلىپ خىتايغا قارشى مېڭىۋاتقان بۇ يۆنىلىشتىن ئەلۋەتتە شەرقىي تۈركىستان خەلقى ۋە تەشكىلاتلىرى مەنپەئەتلىنىشى كېرەك. ئۆزىنىڭ سىياسىتىنى كۈچلەندۈرۈش، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تېخىمۇ مەشرۇلاشتۇرۇش، مۇستەقىللىق بولسۇن، مەيلى سويقىرىمنىڭ توختىتىلىشى نۇقتىسىدىن بولسۇن، بىر مۇستەقىل، بىر مەشرۇلاشتۇرۇش كۈچكە، سىياسىي كۈچكە ئىگە بولاش، تەشكىلاتلارنىڭ چوڭىيىشى، كۈچىمىزنىڭ كېڭىيىشى، بىزنىڭكى شۇ ياۋروپا ئىتتىپاقى ئاساسىدا قۇرۇلغان خەلقئارالىق مېخانىزملارنىڭ ئىچىنىڭ بىر پارچىسى ھالىتىگە كېلىۋېلىشىمىز ھازىرقى ۋاقىتتا. قانچىنچى قەدەم خىتايغا قارشى گەپ قىلسا، بۇ تۈرلەپ ئىشىكنى ئېچىۋاتقان چاغدا ئىشىكتىن شاخ كىرىۋېلىشىمىز. بۇنىڭغا ئوخشاش بۇ تۈر سىياسەتلەرنىڭ ھەممىسىنى بىز چوقۇم ئەپ بارىمىز. بۇنىڭغا پىلانلىرىمىز بار. سىياسىي ئانالىزلىرىمىز ئاساسىدا قۇرغان بەزى قەدەملىرىمىز بۇ شەكىلدە ماڭىمىز. ئەمما بۇ نۇقتىدىكى بۇ ھەقىقەتنى ھەر ۋاقىت خەلقىمىز ئۇنتۇپ قالماسلىقى كېرەك. چۈنكى ئوخشاش بىر نەرسىنى تۈركىيەدە ياكى ئىسلام دۆلەتلىرىدە كۆرگەن ۋاقتىمىزدا ناھايىتى ئەپسۇسلىنىپ كېتىمىز. ئەمما ياۋروپادىكىسىنى كۆرەلمەيمىز. بۇ ھېلىقى تىل نۇقتىسىدىن بولغان نەرسە ئەمەس. ئەمەلىيەتتە بۇ بىزدىكى ھېلىقى غەربنىڭ خىتاي سىياسىتىغا بولغان چۈشەنچىمىزنىڭكى بىراز ھېلىقى بۇ نۇقتىدا توغرا، يېتەرلىك بولماي قېلىپ قالغاندىن دەپ چۈشىنىمىز. بۇ نۇقتىدا خەلقىمىز بىراز ئېغىر بېسىق شەكىلدە ئىككى دۆلەتنى نېمە قىلىش كېرەك ۋە بۇ نۇقتىدا تەشكىلاتلارنىڭكى توغرا قەدەم ۋە مەنپەئەتلىك قەدەم ئېلىشىنى قوللىشى كېرەك دەپ سۆزۈمنى تۈگەتكەنمەن. رەھمەت. ئەمدى مۇشۇ تايلاندتىكى تۇتۇپ تۇرۇلۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ مەسىلىسىمۇ خېلىدىن بۇيان كۈن تەرتىپتە تۇرۇۋاتىدۇ. يېقىندا يەنە بىر قېرىندىشىمىز ۋاپات بولدى. ئاللا رەھمەت قىلسۇن. ئەمدى مۇشۇ مەسىلىلەر، ئەلۋەتتە، تۈركىيەدىن بىز بىر قانچە قېتىملىق سۆھبەتلىرىمىزدىن تىلغا ئالدۇق. بۇ مەسىلىلەرنىڭكى ئالدى كەينى نەگە باردى؟ داۋاملىق شۇ بىرەرسى ۋاپات تاپقاندا ئاندىن بىر قانچە ھەپتە كۈن تەرتىپكە كەپ قويۇپلا يەنە توختاپ قېلىۋاتقاندەك كۆرۈندى ئەمدى سىرتتا. بۇنىڭ ئىچكى مەسىلىلىرى ھەققىدە مەلۇمات، يېڭى بىر مەلۇماتلار بولسا، بۇنى ئاڭلىساق. ئەمدى تايلاند مەسىلىسىدە بىزنىڭكى مۇھىم بىر نەچچە ئۇچۇر شەكلىدە نېمە قىلسام، تايلاندتىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى مەسىلىسى ناھايىتى مۇھىم ھەم ناھايىتى كىرىتىك بىر مەسىلە. تايلاند دۆلىتى ئەينى زاماندا نۇرغۇنلىغان يۈزلەرچە قېرىندىشىمىزنىڭكى خىتايغا قايتۇرۇلۇشىغا سەۋەبچى بولغان بىر دۆلەت، قارالغان بىر دۆلەت. ئاندىن سىياسىي ۋەزىيەت نۇقتىسىدىمۇ پەرقلىق، رايوندىكى باشقا ئىسلامىي ۋە باشقا مۇسۇلمان، مۇسۇلمان بولمىغان دۆلەتلەرگە قارىغاندا پەرقلىق بىر دۆلەت. شۇ سەۋەبتىن تايلاندنىڭ خىتاي بىلەن بولغان ئالاقىسىدىكى ياخشى ۋە يامان مۇناسىۋەتلەر ۋە غەرب بىلەن بولغان مۇناسىۋەت نۇقتىسىدىن ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭكى تۇتۇپ تۇرۇلۇشى ھازىر ھېچقانداق بىر ئېنىق بىر ۋەسپى، سۈپىتى بولمىغان شەكىلدە داۋاملىشىۋاتىدۇ. قىسقىلا ئېلىپ ئۆتسەم، ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭكى بىخەتەر خىتايغا قايتۇرۇلماسلىق، ھازىرقى نېمىدە بىر قايتۇرۇلۇشىغا ئالاقىدار بىر نېمە يوق بىزنىڭ بىلىشىمىز بويىچە، ئاللا ساقلىسۇن. ئەمما شۇ يەردە تۇرۇۋاتقان ۋاقىتتىكى ھېلىقى شارائىتنىڭ ناچارلىقى، ئۇلارنىڭ بىخەتەرلىكى، سالامەتلىكى، ساغلاملىقى، نۇرغۇن نەرسىلەرنى تەھدىتكە، ئېغىر بىر نېمىدە. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى، تۈركىيە ئەڭ ئاۋۋال بىر نېمە نەرسە بار. ئەگەر 50-60 دانە قانۇنسىز دېيىلىپ تۇتۇلغان، قانۇنسىز دېيىلىپ تۇتۇلغان ۋە بۇلار خەتەرلىك دەپ بەلگە قويۇلغان ۋە شۇ سەۋەبتىن تۈرمىدە تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ۋە كېتىشى، ئۆزى خالىغان بىر دۆلەتكە كېتىشى يول قويۇلمىغان، بۇ پەقەت تايلاندتىكىلا ئەمەس، ماراكەشتىكى ئىدرىس ھەسەن، ئۇندىن كېيىن سەئۇدى ئەرەبىستاندىكى تۆت قېرىندىشىمىزمۇ، باشقا قېرىنداشلىرىمىزمۇ مەقسەت قىلىپ دەۋاتىمەن. مۇشۇنىڭغا ئوخشاش كىشىلەر، مۇلتەجى نېمىسىدىكى، سىغىنمىچى دېيىلىدىغان كىشىلەر، بۇ ئادەملەرنىڭكى قۇتۇلۇشى ئۈچۈن يەنە بىر دۆلەت، ئەگەر ئۆزىنىڭكى ئەسلى ۋەتەنداش دەپ نېمە قىلىنغان دۆلىتىگە كەتمىشىنى رەت قىلسا ياكى كېتىپ قالسا، ئۇ يەردە ئۆلۈش ئېھتىماللىقى بولسا، ئۆلۈم تەھدىتى بولسا، بۇ يەردە ئۈچىنچى بىر دۆلەتكە ئېھتىياج بار. كى ئۇ دۆلەت، ما ئۇيغۇرنى ماڭا بەر، ما ئادەمنى ماڭا بەر، مەن ئۆزۈم يەر، سىياسىي نۇقتىدىن مەن بىر نەرسە تەمىنلەيمەن دەپ ۋەدە قىلىش كېرەك. مۇشۇنداق بولغان چاغدا بۇ ئادەمنى قۇتۇلىدۇ. مەسىلەن، مەن بىر مىسال ئالسام تېخىمۇ ئايدىڭلىشىدۇ. 2019لاردا بىر نەچچە ئۇيغۇر پەرقلىق-پەرقلىق يەرلەردىن قېچىپ قاتارغا كەلدى، شۇنداقمۇ؟ قاتاردا ئايرودرومدا خىتايغا قايتۇرۇلۇپ كېتىش ئېھتىماللىقى بولدى ۋە ئۇلاردىن بىر ئىككىسى ئامېرىكىغا ئەپ كېتىلدى. ئېسىڭلاردا بارغۇ، مەسىلەن، ئاشۇنىڭغا ئوخشاش نەرسە. ئۈچىنچى بىر دۆلەت، مانىڭغا بىز سىياسىي پاناھلىق بېرىمىز دېسە، ئاندىن ئۇ ئادەملەرنى ئا دۆلەتلەر يولغا سالدى. بىز تۈركىيە نۇقتىسىدىن بۇنى قىپ بولدۇقمۇ؟ ئەلھەمدۇلىللا، قىپ بولدۇق. تۈركىيە بۇ ئۇيغۇرلارنى سىياسىي پاناھلىق شەكلىدە قوبۇل قىلىشقا تەييار. ئەمما تايلاند بۇنى بېرىشكە تەييار ئەمەس. يەنى تايلاند دۆلىتى خىتاينىڭ بۇنىڭغا قارشى بىر ئىش قىلىشىدىن قورقىدۇ. ماراكەش شۇ نۇقتىدىن ئىدرىس ھەسەننى توختىتىۋاتىدۇ. تۈركىيە دېدى بىزگە بەر. شۇنداقمۇ؟ دېمەك، بىزنىڭ ھازىر قىلىشىمىز كېرەك بولغان ياكى قىلىۋاتقان نەرسىمىز دەل تايلاند نۇقتىسىدىن بۇ مەسىلىنى ھەل قىلىش. بۇ بىر قانۇنىي، خەلقئارا قانۇنغا، دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئالاقىگە ۋە ئىككى دۆلەتنىڭ ئىچكى قانۇنلىرىغا ماس كېتىدىغان ئاساستا بىزنىڭ ئېلىپ بېرىۋاتقان قەدەملىرىمىز. ئەمدى بۇ يەردە يەنە باشقا-باشقا تەشكىلاتلارنىڭكى سىناۋاتقان ئۇسلۇبلىرى بار ياكى نېمىلىرى بار. ئىنشائاللا، بۇ نۇقتىدا بىزنىڭ ھازىر ھېلىقى مېنىڭكى دېيەلەيدىغىنىم بولسا، تەشكىلاتلار بىرلىكى ھەرقانداق بىر مۇمكىن بولغان ئۇسلۇب بىلەن بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى تېخىمۇ تېز ۋاقىتتا قۇتۇلۇپ چىقىشىنى ئەمەلگە ئاشۇرۇشقا تىرىشتى، ئىنشائاللا. خوش، ئاللا رازى بولسۇن. ئەمدى تۈركىيەدە ئەلۋەتتە نۇرغۇن خەلقىمىز، تۈركىيەگە قايتىپ كەلسەك، شۇ خەلقىمىز باشقا دۆلەتلەرگە نىسبەتەن، ئوتتۇرا ئاسىيانى چىقىرىۋېتىپ قالساق، ناھايىتى كۆپ خەلقىمىز ياشاۋاتىدۇ تۈركىيەدە ئەمدى. ھەر پائالىيەتلەردە بولسۇن، خىتاي داۋاملىق خىتاينى ئەڭ بىئارام قىلىۋاتقان، داۋاملىق ھەر جەھەتتىن پائالىيەتلىرىمىزنى توسۇش ئۈچۈن ھەرىكەت قىلىدۇ خىتاي. بۇ قېتىممۇ مۇشۇ ئېيتىلىش پائالىيىتىدىمۇ سۇلايمان سويلۇغا بىرلىكتە بىز بىلەن كەلگەنلىكى ئۈچۈن، دوستلۇقىمىزدا بولغانلىقى ئۈچۈن، خىتاينىڭكى مۇشۇ تۈركىيەدىكى باش ئەلچىسى، ئەلچىخانىسى مەخسۇس بايانات ئېلان قىلىپ، قاتتىق نارازىلىق بىلدۈرۈپ، قارشى چىقىدىغانلىقىنى جار سالدى ئەمدى. ۋە ئالدىمىزدا ئەمدى بىراقلام سورىۋېتەي ئەمدى، ئاخىرقى سوئالىم بولسۇن. يەنە يەكشەنبە كۈنى 14-ماي تۈركىيەدە چوڭ بىر سايلام بولماقچى ئەمدى. ھەر خىل گەپلەر بولۇۋاتىدۇ ئەلۋەتتە. بۇ يەردىكى خەلقىمىز ۋە دۇنيادىكى نۇرغۇن خەلقىمىزنىڭكى كىمنى قوللايدىغانلىقى ئېنىق بولسىمۇ، ئەمدى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا خىلمۇ خىل مەسىلە. ھەم تۈركىيەدە دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە ھاكىمىيەت ئالماشسا ياكى داۋام قىلسا، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ھەر بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسىگە، شەرقىي تۈركىستان دەۋايىمىزغا قانداق تەسىر كۆرسىتىدۇ، قانداق ئىجابىي ۋە سەلبىي تەسىرلىرى بار دېگەننى ئويلايدۇ ئەمدى ھەر بىر ئۇيغۇر. ھەم بۇ يەردە ئاخىرقى نېمىدە ئەمدى مۇشۇ ھاكىمىيەت، تۈركىيەدىكى سايلام بۇندىن كېيىنكى شەرقىي تۈركىستان دەۋاسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ دەپ قارايسىلەر، مەسىلەن؟ بولۇپمۇ، مەسىلەن، بۈگۈنكى ھازىرقى ھاكىمىيەت، مەسىلەن، ئەردوغاننىڭكى ھاكىمىيىتىنىڭكى غەرب بىلەن داۋاملىق غەرب چەمبىرىكىدىن يىراقلىشىۋاتقانلىقى، رۇسىيە، خىتاي تەرەپكە يېقىنلىشىۋاتقانلىقىنى شەرقىي تۈركىستان دەۋاسىغا زىيان يەتكۈزدى دەپ قاراۋاتقانلار بار، بولۇپمۇ غەربتىكىلەر، مەسىلەن. ۋە بۈگۈنكى ھازىرقى سايلامدا روبىرو رىقابەت قىلىۋاتقان بۇ مىللەت ئىتتىپاقىنىڭ قىلىچداروغلۇنىڭكى ئاخىرىدىكى بۇ ھېچقاچان قىلمىغان گېپىنى بۇ قېتىم، مەسىلەن، ئۇيغۇر مەسىلىسىنى خىتايغا يېقىنلىشىمىز، ئەمما ئۇيغۇر مەسىلىسىنى ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنى تاشلاپ قويمايمىز دېگەن گېپى، بۇ يەردىكى، ئەلۋەتتە، تۈركىيەدىكى ۋە سىرتتىكى بىزنىڭ كىشىلىرىمىزنىمۇ، سىياسەتچىلىرىمىز بولسۇن ياكى ئاكادېمىك شەخسلىرىمىزنى ھەر خىل پىكىر مۇلاھىزە يۈرگۈزدى بۇ مەسىلىدە ئەمدى. شۇڭا ئەمدى مۇشۇ سايلامنىڭمۇ بۇندىن كېيىنكى تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان دەۋاسىغا كۆرسىتىدىغان تەسىرى ھەممىسىنى ئومۇمىي شەكىلدە ئانالىز قىلغان شەكىلدە قانداق قارايسىلەر بۇ مەسىلىگە؟ خەلقىمىز، مەسىلەن، ياكى سىلەر ئەمدى ھازىرغىچە تەشكىلاتلار بىرلىكى ياكى ئەگەشكۈچى، بۇنىڭغا مېڭىۋاتقان خەلقىمىزنىڭ ھەممە ئادەمگە مەلۇم ئەمدى تۈركىيەدە كىمنى قوللايدىغانلىقى. شۇڭا ھەر ئىككى ئېھتىماللىقنى ئاساسقا ئېلىپ تۇرۇپ قانداق قارايسىلەر؟ ئەمدى بۇ نۇقتىدا ئەمەلىيەتتە ئىككى سوئال بولدى. بىرىنچىسىنى قىسقىنە ئېيتىپ قويسام. ئىككى-ئۈچ دانە تۈركىيە بار. بىز بۇ ئىككى-ئۈچ تۈركىيەنى ئايرىپ چۈشىنىشىمىز كېرەك. خوش. خۇددى ياۋروپاغا ئوخشاش، ئۆزىنىڭكى دۆلەت مەنپەئەتى ۋە دۆلەت سىياسىي مەنپەئەتىنى ۋە دۆلەتنىڭكى ئۇزۇن يىللىق ئىستراتېگىيىسىنى ۋە تۈركىيە شۇنىڭدەك رايون خاراكتېرلىك بىر دۆلەت، رايوندا كۈچلۈك ھېسابلىنىدىغان رايوندىكى بىر كۈچلۈك دۆلەت ۋە پەرقلىق رايونلارنىڭ ئوتتۇرىسىدا مەركەزلەشكەنلىكى ئۈچۈن بىراز داۋالغۇش ئىچىدىكى دۆلەت ۋە شۇنىڭدەك ئۆزىنىڭكى تاشقى مۇناسىۋەتلەردە ھېچقانداق بىر تەرەپكە تەۋە بولماستىن، ئەلۋەتتە مەلۇم بىر تەرەپكە مەجبۇرىي تەۋە بولاپ قالاتتى مەلۇم بىر نۇقتىسى. يا بىر ئىشنى قىپتۇ بۇ، يا غەربكە يېقىن ئىش قىلغان بوپتۇ، يا بىر ئىشنى قىپتۇ شەرققە يېقىن ئىش قىلغان بوپتۇ، شۇنداق؟ خىتايغا يېقىن ئىش قىلغان بوپتۇ. يەنى بۇ باھادىن قۇتۇلالمىسىمۇ گەرچە، ئاشۇ غەربكە يېقىن ئىش قىلىشنى بولسۇن ياكى شەرققە يېقىن ئىش قىلىشنى بولسۇن، ئۆزۈم تاللايمەن دەيدىغان بىر دۆلەت بولۇش نۇقتىسىدىن، تۈركىيە بىر ئۆزىنىڭكى دۆلەت مەنپەئەتى بولغان بىر دۆلەت. بۇ ۋە بۇ دۆلەت مەنپەئەتى ئۈچۈن بىزگە نىسبەتەن قوبۇل قىلغىلى بولمايدىغان، ھەتتا تۈركىيە ئۈچۈن بىز ئۇنى خەتەرلىك ۋە خاتا قەدەم دەپ قارىساقمۇ گەرچە، ئاشۇنداق قارايدىغان، ئىنسانىيلىق نۇقتىسىدىن، ئىسلامىي نۇقتىدىن، ئىنسان ھەقلىرى نۇقتىسىدىن، خەلقئارا قانۇن نۇقتىسىدىنمۇ ئەسلى قىلىنمىسا كېرەك بوپتۇ دەيدىغان نۇرغۇن ئىشلارنى ئاشۇ دۆلەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن قارار ئېلىپ قىلىشتىن ۋاز كەچمەيدىغان بىر تۈركىيە بار. بۇنى ئۇنتۇپ قالماسلىق كېرەك. بۇ تۈركىيە، ئەردوغاننىڭ تۈركىيەسى، كامال قىلىچداروغلۇنىڭ تۈركىيەسى، يەنە بىرسىنىڭ، يەنە بىرسىنىڭ تۈركىيەسى ئەمەس. بۇ بىر تۈركىيە. تۈركىيە جۇمھۇرىيىتى. بۇ بىر دۆلەت. ۋە بۇ دۆلەتنىڭ ئۆزىنىڭ مەنپەئەتلىرى بار. ئوخشاش. ماكرون ھېلىقى گەپنى قىلىپ قويسا، ھېلىقى ئەنسىرەپ كەتكەن، ئەمما ماكروننىڭمۇ ئۈستىدە بولغان فرانسىيە دۆلىتى بولغاندەك، تۈركىيە بىر دۆلىتى بار. بۇ دۆلەتنىڭكى بۇ مەنپەئەت ئاساسىدا مەيلى كىم كەلسە كەلسۇن بۇ دۆلەتكە، ئاشۇ مەنپەئەتىنى، تۈركىيەنىڭ مەنپەئەتى غەربكە يېقىنلىشىپ، ئاندىن قازىنىلىدۇ. ئۇنى غەربكە يېقىنلىشىش ئارقىلىق ئاپمىز ياكى شەرققە يېقىنلىشىش ئاپمىز دەپ بېكىتسۇن. كىم كېلىپ ھۆكۈمەتتە ئولتۇرۇپ. يەنىلا شۇ مەنپەئەت ئۈچۈن ھەر قانداق بىر ئادەمنىڭ كۆزىنىڭ يېشىغا قارىمايدىغان بىر ھېلىقى، ئۆزىنىڭ دۆلەت مەنپەئەتىنى ھەممىنىڭ ئۈستىگە قويىدىغان بىر تۈركىيە دۆلىتىنىڭ بارلىقىنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. بۇ يەردە تۈركىيە دۆلىتىنى ئەيىبلەپ دەۋاتمايمەن. مەن بۇ يەردە بۇ دۆلەتنىڭكى باشقا دۆلەتلەر بىلەن ئوخشاش بىر نورمال دۆلەت ئىكەنلىكىدىن ئىبارەت بىر ھەقىقەتنى بىز ئۇنتۇپ قالماسلىقىمىزنى ئەسلىتىۋاتىمەن مەيلەنگە. تۈركىيەنى ياخشى كۆرىدىغان قېرىنداشلىرىمىزغىمۇ، تۈركىيەنى ئۆچ كۆرىدىغان، ئۆگەي بول دېسەك ھەر ۋاقىت ھېلىقى مەسىلە تەپ چىقىدىغان ھېلىقى، بۇ تۈركىيەدە بىر مەسىلە تېپىۋالسام دەپ ھېلىقى ئاندىن كېيىن كېچىسى ياخشى ئۇخلايدىغان قېرىنداشلىرىمىز. شۇ قېرىنداشلىرىمىز ئۈچۈنمۇ بۇنى دەۋاتىمەن. ئەمەلىيەتتە ئامېرىكىمۇ شۇ، مالايسىيامۇ شۇ، ئىندونېزىيەمۇ شۇ، ھەممىسى شۇ. خىتايمۇ شۇ ئەمەلىيەتتە. خىتايمۇ شۇنداق بىر قارارنى ئالدى، مەسىلەن. ئۆز دۆلىتىنىڭ مەنپەئەتى ئۈچۈن. بۇ ئەمەلىيەتتە توغرا ۋە خاتا مەسىلىسى ئەمەس. ھەقىقەت ۋە ھەقىقەت ئەمەس نۇقتىسىدىن مەن دەۋاتىمەنكى، بۇ بىر ھەقىقەتكى، بىز بۇنى كۆرۈشىمىز كېرەك. بۇ بىر دۆلەت. رېئاللىق بۇ يەنى. رېئاللىق. مۇنداق بىر تۈركىيە بار. ئەمدى بۇ بىرىنچى مەسىلە. ئىككىنچى مەسىلە. يەنە بىر تۈركىيە بار. بۇ تۈركىيە ئەمدى ھازىرقى ئىقتىداردا ھۆكۈمەتتە تۇرۇۋاتقان ئەردوغاننىڭكى باشلامچىلىقىدا تۈركىيەنىڭ ۋەزىپىسى نۇقتىسىدىن، يەنى تۈركىيە بىر دۆلەت ۋەزىپىسى بولىدۇ. بۇ دۆلەت ۋەزىپىسىنى ئادەتتە دۆلەتنىڭ قۇرۇلۇش نىشانلىرى بېكىتىدۇ. تۈركىيەنىڭكى قۇرۇلۇش نىشانىنى دىكى سۈرەچتە داۋام قىلىپ كېلىپ، تۈركىيەنى ئەمەلىيەتتە غەرب قۇرۇلغاندىن كېيىن، غەربتىكى ئامېرىكا ياردەم قىلىپ، ئىقتىسادىي، ئەسكەرىي نۇرغۇن تەرەپتىن، شەرقتىكى، يەنى ئوتتۇرا شەرقتىكى ئەرەب دۆلەتلىرىنى كونترول قىلىش ۋە روسىيە ئەگەردە غەربكە ئۇرۇش ئېچىپ قېلىپ قالسا، تۇنجى ھۇجۇمنى قىلغۇزۇش مەقسىتىدە ياردەم قىلغىلى، شۇ ۋاقىتتىكى سىياسىي ۋە خەلقئارا ئالاقىسىنى بېكىتكەن بىر دۆلەت. بۇنى ئۇنتۇپ قالماسلىق كېرەك. شۇڭا قىبرىس ئۇرۇشىدا ئەرەب دۆلەتلىرىگە بولغان ئامېرىكىنىڭ بەزەن ھۇجۇملىرىدا ئامېرىكا قارشى چىققانلىقى ئۈچۈن، ئانىڭدىن كېيىن ئامېرىكا، خىتاي، تۈركىيە مەسىلىسىدە تۈركىيەنىڭكى سىياسەتتىكى ئورنىدا نۇرغۇن ئۆزگىرىشلەر بولغان بولسىمۇ، ئەمما ئامېرىكىنىڭ ھالا ھازىرغىچە تۈركىيەنى كۈتۈۋاتقان رولى شۇ خەلقئارا نېمىدە. ئەمدى شۇنداق بىر تۈركىيە بار. بۇ تۈركىيەنى ئەردوغان 20 يىلنىڭ ئىچىدە ئۆزگەرتمەكچى بولغان، ئاپارماقچى بولغان بىر نۇقتا بار. مەيلى بەزەن ئۈممەتچىلىك شوئارى ئارقىلىق ياكى باشقا-باشقا نۇقتىدا دۇنيانىڭ مەسىلىلىرىگە ئارىلىشىدىغان، ئۆز قارارىنى ئۆزى ئاتقان، خەلقئارا مېخانىزمدا بىر قارار ئالغۇچى بولىدىغان، مەسىلەن، ئۇكرائىنا ئۇرۇشىغا نېمىشقا ئارىلىشىۋاتىدۇ، لىۋىيەگە نېمىشقا ئەدەملەۋاتىدۇ؟ ئەمەلىيەتتە تۈركىيە، تۈركىيە بولاپ تۇرۇش ئۈچۈن بۇ مەسىلىگە ئارىلىشىش ئارقىلىق بىر كۈچلۈك تۈركىيە ھالىتىگە كېلىش كېرەك. تۈركىيە شۇنىڭغا موھتاج. چۈنكى تۈركىيەنىڭكى رايونى نۇقتىسىدىن تۈركىيە ھەممە نەرسىدىن تەسىرگە ئۇچرايدۇ. لىۋىيەدىكى ئۇرۇشتىن تەسىرگە ئۇچرايدۇ، سۈرىيەدىكىدىن ئۇچرايدۇ، ئەزەربەيجاندىكىدىن ئۇچرايدۇ. ئاشۇنداق بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن ئىككى تاللىشى بار. يا بۇ مەسىلىنى ھەل قىلىپ بېرىدىغان بىر ئاكىدىن بىرنى تاپىدۇ، ئۆزىنىڭ ئىشىنى قىلسا، ئاكىسى ھەل قىلىدۇ. يەنى ئەگەشكۈچى بىر دۆلەت. شۇنداقمۇ؟ خوش، خوش. ئۆزى ئەگەشكۈچى، ئەگىشىلگۈچى بىر دۆلەت تاپىدۇ. ياكى دەيدۇكى، ياق. تامام، سەنمۇ بول، سەنمۇ بول، سەنمۇ بول. مېنىڭ ئىشىمغا سەن كەلسەڭ سەن بىلەن، سەن كەلسەڭ سەن بىلەن قىلىمەن دەپ ئۆزىنىڭ قارارىنى ئاتقان بىر دۆلەت. ئەمەلىيەتتە ئەردوغان مۇشۇنى 20 يىلنىڭ ئىچىدە قىلماقچى بولدى. شۇنىڭ ئۈچۈن نۇرغۇن زىيان تارتتى تۈركىيە، نۇرغۇن نەرسىدىن ۋاز كېچىشكە مەجبۇر بولدى، نۇرغۇن قېتىم گېپىدىن ياندى. شۇنداقمۇ؟ مانا ئىشنى قىلمايمەن دېگەن نۇرغۇن ئىشنى قىلدى. توغرا. قىلمايمەن دېگەن نۇرغۇن ئىشتىن قىلمايدىغان بولۇپ ۋاز كەچتى. ئەمما قارايدىغان بولساق، ئەڭ ئاخىرسى ئەردوغاننىڭ بىر تۈركىيەسى بار. يەنى بۇ ئەردوغاننىڭ تۈركىيەسىنى دېيىشىمدە، ئەردوغاننىڭ تۈركىيەسىدە بۇ ئەردوغاننى ماختاش ئۈچۈن ياكى ئەردوغان نوچى بىر ئادەم دېيىش نۇقتىسىدىن دەۋاتمايمەن. مەن ھازىرقى بىر ئەردوغاننىڭكى ئەپ مېڭىۋاتقان دۆلىتىدە دۆلەت مەنپەئەتى ئۈچۈن ھېچ نەرسىدىن رەھىمسىز، ھېچكىمنىڭ كۆزىگە قارىمايدىغان رەھىمسىز بىر دۆلەت تۈركىيە بولۇش بىلەن بىرگە، بۇ رەھىمسىز دۆلەتنىڭ مەنپەئەتىگە ئېرىشىشى ئۈچۈن ما ئىشلارنى قىلىش ئۈچۈن دەپ بېكىتكەن ما ھازىرقى ئاق پارتىيە ھۆكۈمىتىدە دەۋاتىمەن. ئاق پارتىيە ھۆكۈمىتىنىڭ بېكىتكەن ئا نەرسىلىرىنىڭ ئىچىدە مەزلۇم مۇسۇلمان توپلۇلۇقلارغا ياردەم قىلىش ئارقىلىق، كۈچەيتىش ئارقىلىق تۈركىيەنىڭكى دۇنيادىكى يۇمشاق كۈچىنى ۋە تەسىرىنى كۈچەيتىش دەيدىغان بىر ئىستراتېگىيىسى بار. تۈركىيەنىڭكى شەرقىي تۈركىستان سىياسىتى تېخى ئېنىق بىر نەرسىسى يوق. ئەمما ئاۋۇ ئومۇمىي بىر نەرسە. خوش، خوش. روھىنگالىقلارنى، پەلەستىنلىكلەرنى، سۈرىيەلىكلەرنى، مىسىرلىقلارنى، ئىراقلىقلارنى نۇرغۇن تۈركىيە تەرىپىدىن ياردەمگە ۋە ئۇلار ئۈچۈن بىر بوشلۇققا ئېرىشتۈرگەن بولسا، شەرقىي تۈركىستان خەلقىنى تۈرك بولغانلىقىمىز، شەرقىي تۈركىستانلىق بولغانلىقىمىز ۋە شۇ شەرتكە چۈشكەنلىكىمىز نۇقتىسىدىن تۈركىيەدە بىز قاراپ باقىدىغان بولساق، 90-يىللاردا تۈركىيەدىكى تۇرانچىلىق ئاساسىدا كۆكلەنگەن، كۈچلەنگەن شەرقىي تۈركىستان داۋاسى، تۇرانچىلىق مەغلۇپ بولغاندىن كېيىن بىر مەزگىلگىچە چەكلەنگەن شەرقىي تۈركىستان داۋاسى ۋە قايتىدىن ئاق پارتىيىنىڭكى ۋاقتىدا ھازىرقى كۈچلەنگەن شەرقىي تۈركىستان داۋاسى پەقەت شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى كۈچلەنمىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەقپىسى قۇرۇلالىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ياكى باشقا-باشقا تەشكىلاتلارمۇ بىر ئىش قىلالىدىغۇ تۈركىيە مەركىزىدە. ھە، ئانداق بولغاندىن كېيىن شۇنداق بىر تۈركىيەنى بەرپا قىلغان ئايەردىكى بىر ئىدېئولوگىيە، بىر كېتىش، بىر يول بار، يۆنىلىش بار. ئانداق بولغاندىن كېيىن ھازىرقى تۈركىيە ئۆزىنىڭ مەنپەئەتىگە ئېرىشىشنىڭ ئىچىدە شۇ بىر نەرسىنى تونۇغانلىقى ئۈچۈن تۈركىيەنىڭ پەرقلىق دۆلەت ئورگانلىرى، سىياسەتچىلىرى ۋە تۈركىيەنىڭكى سىياسىي تىلى ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىدىكى باياناتلىرى ۋە خەلقئارا نېمىلەردىكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە بولغان ئارىلىشىش، ئەردوغاننىڭكى 5-ئىيۇل ۋەقەسىدىكى تۇتۇمى، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە شەرقىي تۈركىستانلىقلارنى ئەكېلىپ، 20 مىڭ، 30 مىڭ ئۇيغۇرغا ۋەتەنداشلىقىڭنى بېرىمەن دەپ قورقماي دېيەلىشى. ئاندىن كېيىن ئۆتكەن يىل، مۇشۇ يىلنىڭ بېشىدا ئەمەلىيەتتە تاشقى ئىشلار مىنىستىرى كېلىپ، خىتاي بىزدىن نەچچە ئادەمنىڭ ئىسمىنى تەلەپ قىلدى، بىز تۈرك ۋەتەندىشى بەرمەيمىز دېدىغۇ. خوش، خوش. ئاشۇنداق نەرسىلەرنى بىز ما يىل، ئۆتكەن يىلى خىتاي بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسى سەۋەبلىك، ئۇيغۇرلار سەۋەبلىك مۇناسىۋىتىمىزدە بىراز يىرىكلىشىش بولدى دېدى يا. ئاشۇنىڭغا ئوخشاش نەرسىلەرنى ياشىساق نېمە بولاپتۇ؟ چۈنكى بىز قۇرماقچى بولغان تۈركىيە ياكى ماڭغۇزماقچى بولغان تۈركىيە ئاشۇ دەپ مۇنداق بىر سىياسەت بېكىتكەن بىر تۈركىيە بار. خوش، خوش. بۇ سىياسەت بېكىتكەن بىر تۈركىيەنى ھەم تونۇشىمىز كېرەك. ئۇ شۇنىڭ ئۈچۈن سۇلايمان سويلۇغا ھېلىقى خىتاينىڭ باش ئەلچىسى ئاگاھلاندۇرۇش بەرسە، نېمە كارىڭ دېيەلىشىنىڭ سەۋەبى، ھېچقانداق بىر ئىچكى ئىشلار مىنىستىرى دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى يىغىلىشىغا قاتنىشىپ، شەرقىي تۈركىستان دەپ ئاتاپ، شەرقىي تۈركىستان لەپىلدىگەن دۆلەتتە سىلى بىلەن بىللە ياشايمىز دەپ مۇستەقىللىققا ئىما قىلىپ سۆزلەپ، ئاندىن كېيىن خىتاي بىناسىدا دېسە نېمە كارىڭ دەپ، نېمە كارىڭ دېگەنلىكىنى قورقماي دەپ دېيەلىگەن بولسا، ئەلۋەتتە، دەل مۇشۇ تۈركىيەدە يارىتىلغان 20 يىللىق سىياسىي مۇھىت، ئەلۋەتتە، بۇنىڭغا پايدىسى بولدى دېسە، پايدىسى بولدى. يەنى ئۇنىڭدىن بۇرۇن يوقمىدى ئەمەس، بارتى. تۈرك خەلقىنىڭ مىللىيەتچىلىك ئېڭىدا شەرقىي تۈركىستانغا ياردەم قىلىش ۋە ئىسلامىي ئېڭىدا شەرقىي تۈركىستانغا ياردەم قىلىش ۋە، ئۇ ئەلۋەتتە بار. ئەمما سىياسىي ئاڭدا، سىياسىي كۈلتۈردە ھازىرقى 20 يىلدا يارىتىلغان شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ياردەم قىلىشنى شەكىللەندۈرگەن ئاۋۇ نۇقتا بار. بۇ نۇقتا ناھايىتى مۇھىم. شۇنىڭ ئۈچۈن سۇلايمان سويلۇنى شۇنداق كۆرىمىز. ئەمدى يەنە پەرقلىق-پەرقلىق تۈركىيەلەر بار. شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن ياشاي دېسە، يەي دېسە، ئۇيغۇرچە تامىقى بولغان كۈلتۈر ئۇ بۇ نۇقتىدىن ناھايىتى ياخشى بىر ھېلىقى ئېكو سوتسىيال بىر سىستېمىنى قۇرۇۋاتىمىز ھازىر. مەسىلەن، سافاكۆيدە ئاساسىي بىر ئۇيغۇر مەھەللىسى ھالىتىگە كەپ بولغان شۇنداق بىر سوتسىيال سىستېمىسى قۇرۇلۇپ بولغان بىر تۈركىيە بار. ھېلىقى ئاشۇ تۈركىيەنى ياخشى كۆرمەيدىغانلارمۇ يازدا كېلىپ زىيارەت قىلىپ كېتىدىغان بىر تۈركىيە بار. خوش، خوش. شۇنداقمۇ؟ يەنە باشقا-باشقا تۈركىيەلەر بار. خىتاي بىلەن بولغان ئالاقىسىدە ھازىرقى تۈركىيەنىڭ قىلماقچى بولغان نەرسە خەلقئارا مۇناسىۋەتتە ئېنېرگىيە بازىسى قۇرماقچى بولدى. خىتاي، تۈركىيە دېدىكى، مادەمكى مەن ئېنېرگىيەگە قاتتىق ئېھتىياجى بولغان ياۋروپا، ئېنېرگىيەنىڭ مەنبەسى بولغان ئوتتۇرا شەرق، ئېنېرگىيەگە ئېھتىياجى بولغان خىتاي ۋە ئېنېرگىيەنىڭ يەنە بىر مەنبەسى بولغان ئوتتۇرا ئاسىيا ۋە ماڭا ئەڭ يېقىن، ماڭا ئىشىنىدىغان كىم؟ ئەزەربەيجان. ئاندىن كېيىن روسىيەمۇ ئېنېرگىيەنىڭ مەنبەسى. روسىيەدىن ئېنېرگىيە ئالىدىغان باشقا-باشقا دۆلەتلەرنىڭ ئوتتۇرىسىدا بولغانىكەن، دېمەك، مېنىڭ رولۇم بۇ يەردە ئېنېرگىيە بىخەتەرلىك نۇقتىسىدىن ئېنېرگىيەنىڭ ھەممىسىنى ئۆزۈمدە توپلاپ، يولنىڭ ھەممىنى، مەن ئىشىكنى ئۆزۈم ئاچىپ، ئۆزۈم ئېتىپمەن دېدى. بۇ ئەردوغاننىڭكى ھازىرقى خەلقئارا سىياسەتتە قويغان، ئوتتۇرىغا قويغان بىر ئىستراتېگىيىسى. مەن مۇشۇ ئارقىلىق تۈركىيەگە بۇنىڭدىن كېيىن بەلكىم نېمە دېيەلمەيدىغان ھالغا ئەكېتىمەنكى، ۋاقتى كەلسە سېنىڭ ئېنېرگىيەڭگە مەن قىستىمنى قويالايمەن دەيدىغان بىر يەرگە ئەكېتىمەن دېدى. يەنى مەن ئۆزۈم ئېنېرگىيەنى يېتەرلىك باشقا دۆلەتتىكى ئىشلەپ چىقىرالمىساممۇ، ئەمما ئېنېرگىيەنىڭكى نەگە قانداق بېرىشىغا مەن قارار بېرىدىغان ھالەتكە مەن بۇنى مەجبۇرلايمەن. چۈنكى نۇرغۇن دۆلەتلەر تۈركىيەدىن ۋاز كېچەلمەيدۇ ئېنېرگىيەسىنى باشقا يەرگە ئاپىرىشتا يا ئۆزىگە ئېنېرگىيە ئەكېلىشتە. ئاندىن كېيىن بۇ نېمىدە تۈركىيە خىتاي بىلەن ئىش قىلىشقا، روسىيە بىلەن ئىش قىلىشقا ئېھتىياجلىق بىر تۈركىيە بار. بۇ يەنە بىر كىملىك، بىزنىڭ كۆرگۈمىز يوق. يەنى خوش، خوش. ئېنېرگىيەنى ئۆزىدە كونترول قىلىپ كۈچلەنگۈسى بار تۈركىيەنى كۆرگۈمىز بار، ئەمما ئۇنىڭغا ئېھتىياج، خىتاي ۋە روسىيە بىلەن ئىش قىلمىسا بولمايدىغان بىر تۈركىيە بار، ئۇنىڭغا بىز كۆرگۈمىز يوق. ئوتتۇرا ئاسىيا مەسىلىسىدە بىر دەل شۇ. ئوتتۇرا ئاسىيا مەسىلىسىدە ھازىر ئوتتۇرا ئاسىيادا ئەڭ كۈچلۈك ئىككى دۆلەت بار، شۇنداقمۇ؟ تەسىر. بىرىنچىسى خىتاي، ئىككىنچىسى روسىيە. ياكى بىرىنچىسى روسىيە، ئىككىنچىسى خىتاي. ئۈچىنچىسى تۈركىيە بولۇش ئارقىلىق ئا يەردىكى دۆلەتلەرنىڭكى خىتاي ۋە روسىيەدىن باشقا بىر تاللىشى بولسۇنكى، ئۆزى تەرەققىي قىلدۇرۇۋالسۇن، ھەم مەنمۇ ئۇ يەردىن مەنپەئەت ئالاي دەپ ئۇ يەرگە مەبلەغ سېلىۋاتقان بىر تۈركىيە بار. ئۇ بىزنىڭ كۆرگۈمىز بار بىر تۈركىيە. يەنى بۇ ئارقىلىق ئوتتۇرا ئاسىيانىڭ كۈچلىنىشى ئەمەلىيەتتە ۋاقتى كەلسە بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن بۇ دۆلەتلەرنىڭمۇ خىتايغا ياق ۋاقتى كەلسە. ھېلىقى ئۇكرائىناگە ھۇجۇم قىل ياكى ئۇكرائىنادىكى ھۇجۇمنى ئاقلا دېسە ياق دېگەن قازاقىستاندەك، ھېلىقى خىتايدىن ياكى باشقا دۆلەتلەردىن ئالغان يۈرەك بىلەن بىزنىڭ مەسىلىمىزمۇ بىر قەدەم ئېلىشقا، ھېچ بولمىسا بىر سىياسىي يولنى ئاچىدىغان بىر مۇھىتنى شەكىللەندۈرۈپ، ئۇ يەردىكى 3 مىليون ئۇيغۇرنى ھېلىقى ھېچقانداق ئىش قىلالمايدىغان ھالغا ئەكەپ قويمايدىغان بىر ئوتتۇرا ئاسىيانىڭ پەيدا بولۇشى ئۈچۈن مەنچە پايدىلىق قەدەم ئېلىۋاتقان بىر تۈركىيە بار. ئۇ بىز كۆرمەكچى بولغان تۈركىيە. بىزنىڭ كۆرگۈمىز بار تۈركىيە بار، كۆرگۈمىز يوق تۈركىيە بار. ئاندىن كېيىن تۈركىيە نۇقتىسىدىن بىزنىڭ ئۇيغۇرلار، يەنە بىر نۇقتا بار. پۈتۈن سىياسىي مەنپەئەتلەر، پىلانلار، ئانالىزلارغا چۈشمەيدىغان، سۇلايمان سويلۇدەك ياكى باشقا-باشقا ئۆزىنىڭكى شەخسىي ئىنىسىياتىپلىرىنى، شەخسىي نەرسىلەرنى مانا مەن قىلىۋېتىپتىمەنغۇ دەپ، مانا بىر قەدەمنى ئالالايدىغان سىياسەتچىلىرى بولغان، سىياسىي كۈلتۈرى سەۋەبلىك يەنە بىر تۈركىيەمۇ بار. شۇنىڭ ئۈچۈن بەزەن سۇلايمان سويلۇ ياكى باشقا-باشقا بىر قانچە سىياسەتچىنىڭكى ھېچقانداق بىر سىياسىي مەنپەئەتنى بىر كۆزلەپ كەتمەي قىلىۋېتەي يا دەپلا بىر ھېلىقى بەزەن ئىشنى قىلىۋېتەلەيدىغان بىر سىياسىي بىر تۈركىيەسى بار. بۇ بىر ھەقىقەت. خەلقىمىز بۇ تۈركىيەلەرنى بىلىشى كېرەك. ئەمدى مەن قىسقىلا تۇتاي، سايلامغا كېلەيلى. خوش. سايلام نۇقتىسىدىن بىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى تەشكىلات بولاش نۇقتىمىزدىن، تەشكىلات بولاش تەرىپىمىزدىن تۈركىيەنىڭكى 100-يىلىدىكى ئېلىپ بېرىلغان بۇ سايلامدا تۈركىيەنىڭكى مەنپەئەتى، تۈركىيەنىڭكى كۈچلىنىشى ۋە بىز كۆرگۈمىز بار تۈركىيە كىملىكلىرى بار يا، شۇ كىملىكلەرنى تېخىمۇ ئالغا ئەپ بارىدىغان بىر تۈركىيەنى كۆرۈش تەرەپدارى. يەنى بۇ نۇقتىدا بىز مۇشۇ نۇقتىسىدىن كىم بۇ سايلامدا ئۇتسا، قايسى پارتىيە پارلامېنتتا كۈچلۈك بولسا، مۇشۇ نەرسىلەرنى قىلالايدۇ دەپ ئىشەنگەن بولساق، بىز ئۇنى قوللايمىز. يەنى بىز شۇنى قوللايمىز. يەنى مەن بۇ يەردە تەشكىلاتلار بىرلىكى پالانى ئادەمنى، پالانى كىشىنى جۇمھۇر رەئىسى، پالانى كىشىنى پارلامېنتنىڭ نېمىسى، پالانى پارتىيىنى ياكى پالانى ئىتتىپاقنى قوللايمىز دېگەن شەكىلدە بىر بايانات بەرمەيمەن. ئەمما مەن تەشكىلاتلار بىرلىكى بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭ سايلامغا، تۈركىيە سايلىمىغا قارايدىغان ۋاقتىمىزدا پەقەتلام خىتاي، تۈركىيەنىڭ ھازىرقى خىتاي بىلەن بولاۋاتقان يىپەك يولى پروژىسى نۇقتىسىدىن مەن ئۆچكۈرتكەن تۈركىيە بولغاندىكىن مەن باشقىسىغا ئاۋاز بېرەي دەيدىغان بىر تۈركىيە نۇقتىسىدىن قارىمايمەن دېمەكچى. ياكى مەن قىلىچداروغلۇنىڭكى تۈركىستان مەسىلىسىنى نېمىگە كۈن تەرتىپكە ئەكېتمە، بىر يول يىپەك مەسىلىسىنى نېمە قىلىتمە دېگەن نېمىسىدىنلام تەسىرلىنىپ كېتىپ، ۋاي، مانا دەپتۇ دەپلام قارايدىغان بىر تەشكىلات ئەمەسمەن. بىز بىر تەشكىلاتكى، بىز مۇشۇ رېئاللىقنى ھەممىسىنى كۆرگەن ۋە تۈركىيەنىڭ ئىچ سىياسىتىنى، ئىچ سىياسىتىدىكى پۈتۈن ھېلىقى ئېلېمېنتلىرىنى، كودلىرىنى، سىياسەتچىلىرىنى، ھەممە نەرسىنى بىزنىڭكى 2006-يىلى شەرقىي تۈركىستان مائارىپ ھەرىكىتى قۇرۇلغان بولسا، بۈگۈنگە كەلگۈچە بولغان 18 يىللىق جەرياندا بىز بۇ تۈركىيەنىڭكى سىياسىتىنى ياخشى چۈشەنگەن، تەجرىبىمىز بار بولغان، سىياسەتچىلىرىنى تونۇغان، سىياسىي تىلىنى ۋە كۈلتۈرىنى بىلگەن، تېخىمۇ ياخشى، باشقا تەشكىلاتلارغا قارىغاندا تېخىمۇ ياخشى بىلگەن بىر تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ئەلۋەتتە بىر نەرسىنى قارار قىلدۇق. ئەمما بۇ قارارىمىز، خەلقىمىزنىڭ بۇ قارارنى توغرا دەپ قاراپ، مۇشۇنىڭغا يۈزلىنىشىنى ئۈمىد قىلىمىز، ئەلۋەتتە، توغرا نەرسىنى. ئەمما بۇ نۇقتىدا بىز شۇنى دېيەلەيمىزكى، بىز تۈركىيەگە بولغان نۇقتىمىزدا بىز كۈچلۈك بولغان، يەنە ئېنىق ئېيتاي، خىتاي بىلەن بولغان پروژىلىرى داۋام قىلسۇن، قىلمىسۇن، يەنى قىلمىسا ياخشى بولاتتى بىز ئۈچۈن. ئەمما بىزنىڭ قارار قىلالايدىغان بىر نەرسىمىز. ئەمما كۈچلۈك بولغان، قارارنى ياخشى ئالالايدىغان، خىتايغا سەن بىلەن بولغان ئالاقىمىزدا ما ئىشنى قىلمىساڭ، مەن مانى قىلمايمەن. قىلىچداروغلۇ دېدى يا، ئالاقەمنى كۈچلەندۈرمە، بىزگە ئېھتىياجى بولغانلىقى ئۈچۈن شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى توختىتىش ئۈچۈن شەرت قىتمە، دېدى قىلىچداروغلۇ. ئەمەلىيەتتە ئاشۇ گەپنى دېيەلەيدىغان، ئۇنى دېيىش ئۇنداق ئاسان گەپ ئەمەس. بۇ ھېلىقى سايلامنىڭكى، كەلگەندىن كېيىن دېيەلەيسەن. سايلام نېمىلىرىدە ئېيتىلغان، ۋەدىلەردە ئېيتىلغان گەپنىڭ ئەمەلگە ئېشىشى ئۈچۈن بىر كۈچ كېتىدۇ. مۇشۇ كۈچنى ئەپ بېرەلەيدىغان ۋە بۇ ئىشنى قىلالايدىغان بىر تۈركىيەگە ئېھتىياجىمىز بار. شەرقتىكى دۆلەتلەرنىڭكى تاشقى ئىشلار، خەلقئارا مۇناسىۋەتتە باشقا دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلىرىدە ئەپ بارىدىغان نەرسە غەرب بىلەن پەرقلىق. غەربتە ئۆزلىرىنىڭ ئىنسان ھەقلىرى نېمىلىرى بار. بۈگۈن سەن بىلەن تىجارىتىنى ھەممە نەرسىنى ياخشى-ياخشى قىلىپ ماڭىۋاتىمەن، ئىنسان ھەقلىرى پىرىنسىپىنى ئۆزىنىڭ دۆلەت پىرىنسىپى قىلغانلىقى ئۈچۈن بۇنى ناھايىتى ئورگانىك ھالەتتە، ناھايىتى ھېلىقى نورمال، تەبىئىي ھالەتتە ما نەرسە ئىنسان ھەقلىرىگە زىت، مانى سەن بىلەن قىلمايمەن دەپ قويالايتتى ۋە قارشى تەرەپ بۇنى قوبۇل قىلىپ كۆنۈپ كېتىگلىك. خىتايمۇ شۇنىڭ ئىچىدە. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاندىكى قىلىۋاتقان نەرسىلەرنى ياۋروپانىڭ ئالدىدا يوشۇرىدۇ خىتاي. بىز قىلمىدۇق دەيدۇ، شۇنداقمۇ؟ چۈنكى ئىنسان ھەقلىرى نېمىلىرىگە چۈشمەيدۇ. ئەمما تۈركىيەگە كەلسەك، تۈركىيە ئۇنداق بىر كۆنگەن دۆلەت ئەمەس. تۈركىيە قارىماققا غەرب سىستېمىسى قۇرۇلغاندەك قىلغان بىلەن، نۇرغۇن نەرسىنى پەرقلىق، ئۆزىگە خاس بولغان بىر خەلقئارا سىستېمىدا تەسىرى بولغان بىر دۆلەت. تۈركىيەنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە تېخىمۇ كۈچلۈك ھالەتتە تەسىر قوزغىيالىشى ئۈچۈن پەرقلىق شەكىلدە خىتايغا تەسىر قىلالايدىغان كۈچكە ئىگە بولۇشى ئېھتىياجى بار. بولمايدىكەن، ھېلىقى بىرەر پارتىيەنىڭ ياكى بىرەر مىللەت ۋەكىلىنىڭكى پارلامېنتقا چىقىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە ئەكېلىپ، خىتايغا قارشى بايانات ئېلان قىلىشى غەربنىڭ ھازىر قىلىۋاتقان پائالىيەتلىرىمىزنىڭكى ھېچ شەرقىي تۈركىستاندىكى مەسىلىگە پايدىسى بولمىغاندەك، پايدىسى بولمىسا، بۇلار بولماي مېڭىۋېرىدۇ. تۈركىيە، مەسىلەن، مەن بىر ئىش قىلاي، ئەردوغان كېلىپ، خىتاي ئۇ بۇ دەپ تىللاپ كەتكەن تەقدىردە، بۇنىڭكى خىتايغا ھازىر ھېچقانداق تەسىرى بولمايدۇ. خىتايغا تەسىر كۆرسىتەلەيدىغان بىر تۈركىيەگە ئېھتىياجىمىز بار. بۇ تۈركىيەنى بۇ خىل ھالەتكە ئەكېلەلەيدىغان پروژىلەرنى ۋە تۈركىيەنىڭ تاشقى سىياسىتىدىكى پىلانلىرىنى ئوتتۇرىغا قويالىغان ۋە پىلانلىيالىغان بىر سىياسەتچى ۋە پارتىيەگە ياكى پارتىيە ئىتتىپاقىغا ئېھتىياجىمىز بار. بىز بۇ نۇقتىدىن قارايمىز ۋە بىز بۇ شەخسنى ۋە بۇ ئىتتىپاقنى قوللايمىز. شۇنىڭ ئۈچۈن بىزگە ئېلىپ ئېيتقان چېغىمىزدا، ئالدىمىزدىكى 5 يىلدا تۈركىيەنىڭ سىياسىتىنى يېڭىدىن ئىنشا قىلىپ ئۆزگەرتىۋاتقان ئەمەس، ھازىرقى نېمىسىدىكى ئىقتىسادىي مەسىلىسىنى ھەل قىلغاچ، ھازىرقى كېتىۋاتقان يۆنىلىشىنى داۋام قىلدۇرۇۋاتقان بىر سىياسىي پارتىيەگە ۋە نېمىگە ئېھتىياجىمىز بار. بىز بۇنى تېخىمۇ مۇۋاپىق دەپ قارىدۇق. ئەمما بۇ تەشكىلاتلار بىرلىكىنىڭكى سىياسىي تەشكىلىي نۇقتىدىن ھېچقايسى تەشكىلات، تەشكىلىي، رەسمىي تور بېتىمىزدە ياكى سوتسىيال مېدىيا ھېسابىمىزدا بىز پالانى پارتىيىنى قوللايمىز، خەلقىمىز شۇلارغا ئاۋاز بېرىڭلار دېگەن بىر نەرسە بولمىدى. ئەمما تەشكىلاتىمىزنىڭ ئەزالىرى، پەرقلىق شەخسىيەتلەر تەرىپىدىن كىملەرنى قوللايدىغانلىقى، قايسى نۇقتىدىن بىر نېمىگە قارايدىغانلىقى، نېمىنى ئۈمىد قىلىدىغانلىقى ياكى قايسى نامزاتنى توغرا كۆرگەنلىكى ھەققىدە ئۆزلىرىنىڭكى بايانلىرى ياكى ئۆزىنىڭكى ھېلىقى قوللاش ئۇچۇرلىرى ئېلان قىلىنغان بولسىمۇ، تەشكىلىي نۇقتىدىن بىز تاللىشىمىزنى تاللىدۇق. يەنى بىز بىر تەشكىلات بولۇش سۈپىتىمىزدە بىز ئاۋاز تاشلىمايمىز، تەشكىلاتلار بىرلىكى ئاۋاز تاشلىمايدۇ. خوش، خوش. ئەمما تەشكىلاتلار بىرلىكى قايسى تۈركىيەنىڭكى داۋاغا مەنپەئەتلىك ئىكەنلىكىنى پەرەز قىپتۇ، ئانالىز قىپتۇ، قارار قىپتۇ ۋە بۇنى ما مەنپەئەتلىكتى دەپ باشقىلارغا، يەنى ئۆزىمىزگە تەۋسىيە قىلىپ بۇنى. ئەمما سايلامدا بىز كۈتمىگەن بىر، يەنى ما توغرىتى دەپتىمىز، ما بولاش كېرەكتى، ياخشى بولاتتى دەپتىمىز، ئەمما ياخشى بولمايتتى دېگەن نەتىجە چىققان تەقدىردىمۇ خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ھېچقانداق بىر شەرقىي تۈركىستانغا شارائىت قالمىغان دۆلەتلەردە خۇددى ھېلىقى يېرىپ مېڭىپ ئىشىكنى ئېچىپ ماڭغاندەك، خۇددى 2006-يىلى كەلگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى ناھايىتى پاسسىپ ھالەتتە، نۇرغۇن ئىشىكلەر تاقاق، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى رەسمىي سورۇنلاردا تىلغا ئېلىش، ئىسمىنى تىلغا ئېلىش چەكلەنگەن بىر دۆلەتكە كېلىپ، ھازىرقى كۈنىمىزدە ئىچكى ئىشلار مىنىستىرى شەرقىي تۈركىستان دەپ ئاتاپ، خىتاي بىر نەرسە دېسە نېمە دەيسە دەپ، ئۆزىنىڭكى سوتسىيال مېدىيا ھېسابىدا شەرقىي تۈركىستان بايرىقى بىلەن بىر ۋىدېئونى ياساپ، ئىشلەپ، ناخشا بىلەن قويالىغان بىر دۆلەتكە كەلگەن بولساق بىز، يەنە ھېلىقى بۇ تۈركىيەنىڭكى يەنە شۇ شەكىلدە ئەكېلەلەيدىغانلىقىغا بىز، ئەلۋەتتە، بىزنىڭكى ھەم ئۆزىمىزگە ئىشەنچىمىز بار، ھەم تەييارلىقىمىز بار. يەنى بىز ھېچقاچان ھەممە نەرسىنى بىز مانا قىلىپ بولدۇق دېمىسەكمۇ، ئەمما بىز A، B، C پىلانلىرىمىز بىلەن بۇ نۇقتىدا بىز، تامام، ما بولماي قالسا مانى شەكىلدە ماڭىپمىز دېگەن شەكىلدە، ئەلۋەتتە، پىلانلىرىمىز بىلەن ماڭىۋاتىمىز. بۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى سايلامدا كىمنى قوللايتتىمىز؟ شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى سايلامدىن نېمىنى كۈتىدۇ؟ قايسى نەتىجىنى شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن پايدىلىق دەپ قارايدۇ؟ قايسى، ئەگەر نەتىجىگە بىز ئارىلىشالمىغانلىقىمىزدا، قايسى نەتىجە چىقىشىدىن قەتئىينەزەر، قانداق تەييارلىق قىلىۋاتىدۇ دېسە، ئىككى ئېھتىماللىقتا، تۆت دەيلى، ھازىر بىرسى تۈگىدى، ئۈچ ئېھتىماللىقنىڭ قايسىسى بولسۇن، ياكى ئۇنىڭدىن جىق ئېھتىماللىقلار بولۇشى مۇمكىن. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ھەر ۋاقىت خەلقىمىزنىڭكى مەنپەئەتىنى، ئىجتىمائىي ۋە سىياسىي مەنپەئەتىنى قولغا كەلتۈرۈشتە تۈركىيەدە ھەر ۋاقىت تىرىشچانلىقىنى داۋام قىلىدۇ دەپ جاۋاب بەرسەم، مەنچە يېتەرلىك. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى تەپسىلىي جاۋاب بەردىڭىز، ئاللا رازى بولسۇن. پروگراممىمىزدا ۋاقتىمىزمۇ ئېشىپ كەتتى، مۇشۇ يەردە تۈگەتسەك. مەن قىسقىلا بىر نەرسە ئېلان قىلاي دېدىم بۇ مۇناسىۋەت بىلەن. بىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ئۆزىمىزنىڭكى تەرەققىياتى ۋە قىلىۋاتقان خىزمەتلىرىمىزنىڭ كۆپىيىشى سەۋەبلىك تەشكىلاتىمىزنىڭكى كادروسىنى تېخىمۇ كۈچلەندۈرۈشكە قاراپ كېتىپ بارىمىز. ئادەم كۈچىنى سەرخىللاشتۇرۇش ۋە كۈچلەندۈرۈش ۋە شۇنىڭدەك ياشلاشتۇرۇش نىشانى، شوئارى بويىچە. بۇ سەۋەبتىن ھەم ئىختىساسلىق ياشلارغا بىر تەربىيەلىنىش پۇرسىتى سۇنۇش ھەمدە تەشكىلاتىمىزنىڭكى كادروسىنى سەرخىللاشتۇرۇش مەقسىتىدە ئالدىمىزدىكى يازلىق تەتىلدە 3 ئايلىق پراكتىكانت پىلانى ئوتتۇرىغا قويدۇق. 3 ئايلىق، يەنى خىزمەتچى ئالىمىز ۋە بۇلارغا پراكتىكا خىزمەتچى سۈپىتىدە بېرىلگەن ۋەزىپىلەرنى ئىجرا قىلىدۇ. ئەينى ۋاقىتتا بىز بۇ 3 ئايدا بىز ئۇلارغا بەرگەن ۋەزىپە ساھەسى بويىچە بۇ كىشىلەرنى تەربىيەلەيمىز. ترانسفورماتور ۋەزىپىنى بەرگەن بولساق، بۇنىڭكى تەربىيەلەش دەرسلىكى، پروگراممىلىرىغا قاتناشتۇرۇپ، بىز ئۆزىمىز بۇنىڭغا كۈچەپ، بۇلارنى تەربىيەلىگەن ئاساستا شەرقىي تۈركىستان داۋاسىدا ئەمەلىي ۋە كونكرېتىي بىر ھەرىكەت قىلالايدىغان بىر مۇتەخەسسىسلىشىش قەدىمى، يەنى مۇتەخەسسىس دېسەك بىراز چوڭ كېتىدۇ، مۇتەخەسسىسلىشىش قەدىمىنىڭ ئۇ بالىلارنىڭ، ئۇ ياشلىرىمىزنىڭ ئېلىشى ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىمىز. بىز بىر دانە چەت ئەللىكمۇ ئويلىشىۋاتىمىز، ئۇيغۇرمۇ ئويلىشىۋاتىمىز، ئەمما دېگىنىمدەك پراكتىكانت سۈپىتىدە خەلقئارالىق سىياسىي پائالىيەت پىلانلىغۇچى ئالىمىز. يەنى خەلقئارادا قايسى قايسى سىياسىي پائالىيەتنى قىلىشىمىز كېرەكلىكى ھەققىدە تەتقىقات، ئىزدىنىش قىلىپ، بۇنىڭدا پىلانلاش ئېلىپ بارالايدىغان تەجرىبىلىك بىرسىگە ئېھتىياجىمىز بار. ئىككىنچىسى، بىر ياكى ئىككى دانە پروژە ئىجرا قىلغۇچىغا ئېھتىياجىمىز بار. بىزنىڭ تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئوخشاش ۋاقىتتا ئۈچ، تۆت پائالىيەتلىرىمىز بار. پائالىيەتلىرىمىزنى ئىجرا قىلغۇچى، پىلانلىغۇچى، بۇنىڭ فونلاش، پۇل مەسىلىسى، ئىقتىسادىي مەسىلىلەرنى ھەل قىلىدىغان شەكىلدە بىر پروژە ئىجرا قىلغۇچىغا ئېھتىياجىمىز بار. مېنى بۇنىڭدا قىزىقىدىغان، ئازراق تەجرىبىسى بار بولغان، ئىگىلىك تىكلەش ياكى خەلق باشقۇرۇش، ئاممىۋى ئالاقە مۇناسىۋەتلىرىدە ئوقۇغان بالىلار بولسا، بۇنى جىددىي ئويلىشىۋاتىمىز. ئۈچىنچىسى، سوتسىيال مېدىيا باشقۇرغۇچى. خوش. يەنى تەشكىلاتلار بىرلىكىنىڭكى سوتسىيال مېدىيا ھېسابلىرىنىڭكى تېخىمۇ ئاكتىپ ھالەتتە باشقۇرۇش ئۈچۈن بىر دانە ئېھتىياجىمىز بار. بۇ ھەقتىمۇ بىز مۇناسىۋەتلىك تەربىيەلەش پروگراممىلىرىنى تەييارلىدۇق. ھەم تەربىيەلەيمىز، ھەم ئىشقا ئاپمىز. ئۈچىنچىسى، تۆتىنچى خىزمەت ئورنى تەتقىقاتچى. يەنى ئىنسان ھەقلىرى، سىياسىي ۋە باشقا نۇقتىلاردا ئانالىز شەكلىدە ياكى پەقەتلا بىر ئىزدىنىش شەكلىدە بىر تەتقىقات، يەنى دوكلات شەكلىدە تەتقىقات ماقالىسى، تەتقىقات نېمىلىرى يازىدىغان، يازالايدىغان بىر ۋە ئىككى قېرىندىشىمىزغا ئېھتىياجىمىز بار. يەنى 3 ئايلىق پراكتىكا باسقۇچىدىن كېيىن، ئەگەردە خىزمەتتە ياخشى ئۈنۈم قازاندۇرغان ياشلار بىلەن ئۇزۇن يىللىق توختاملىشىپ، يەنى تۈركىيەدىكى نورمال مائاش سەۋىيەسىدە مائاش بىلەن تەشكىلاتلار بىرلىكىنىڭكى كاتىبات ئىشخانىسىدا شۇ ئىشخانىنىڭ بىر فەردى بولۇش سۈپىتى بىلەن داۋام قىلىدىغانلىقىنى بىلگەن ئاساستا بۇنى مەن ئېلان قىلغان بولاي. يەنى بۇنى، بۇ ھەقتە بىر قىزىققان قېرىنداشلىرىمىز بولسا، يەنى ئۆزىنى ھېچ نېمە كۆرمەستىن، ھېلىقى ئىشەنچسىز قارىماستىن، مەن ماما ئىشنى قىلىپ باقاي دېگەنتىم، مەن كېلەي دەپ بىزگە ئىنشاللا تىزىملاتسا، مۇشۇ بىر ھەپتە ئىچىدە بىز بۇ ھەقتە ئېلان چىقىرىمىز. قېرىنداشلىرىمىزنىڭكى بىز بىلەن ئالاقە قىلىشىنى ئىستەيمىز. ئەگەر ئېلان چىقىرىپ بولغۇچە بولسىمۇ، ئەگەر خالىغانلار بولسا ماڭا ۋاتساپتىن ياكى سوتسىيال مېدىيا ھېسابلىرىمدىن ياكى مۇشۇ سۆھبەتنىڭ ئاستىدا تېلېفون نومۇرى بار. تېلېفون نومۇرىدا، بىز ئەلۋەتتە بۇ قېرىنداشلىرىمىزغا ئۇچرىشىشنى، كۆرۈشۈشنى، بىللە خىزمەت قىلىشنى خالايمىز. كۆپتىن كۆپ رەھمەت، ئىنشاللا. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى سۆھبىتىمىزمۇ قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە بىر مۇنچە نەرسىلەرنى ئاڭلىتىشقا تىرىشتۇق. ئىنشاللا ناھايىتى تەپسىلىي مەلۇمات بولدى دەپ قارايمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن دەۋايىمىز ئۈستىدە خىزمەت قىلىۋاتقان بارلىق پىداكارلارغا، بۇ كىشىلىرىمىزگە يوللىرىنى ئاسان قىلسۇن دەپ تىلەيمىز، ئەلۋەتتە. ئاللا ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.